الزول فلاوين يمكن من وراء عبتوراد تسلم من راديو الميديا مكيني الجيلادي حماما مكيني المولد حبيب كيلو خلاص مكيني الياس مكيني زامروش وقنا دراسي كان اليوم الرايح الحوت النظار إذا جيت شن ما يتسن هدية جودي مكيني ذلك الفرحة شنو يا غداية في المنسى سبب مصيبولي حتي حواج يا بتلا غاش حواج نص ودي شنو يا غداية في المنسى سبب مصيبولي تيجني حواج يا بتلا غاش حواج نص ودي كي من جاون لأن زوران راديو ميديا هذا وين سونسونيا نزل مرة فلاون أنسو في سوين مرحبا لعسلام روسا درنون نزيد الغور والنسا يوكنا نقيم يدوان سيتوران غير تقران بوهيلي وندنفرن الزولان يسدح ميان نزور يكفي مدينين أذيك سطلامي ولا أنني يوين دوي وموضين التيريد يشجيغن أراون فودا دعوين يمسفلي دانا تمسفلي دين وسدراني ميديان دعني يبغون دا يبغوثي لي من دا تبغوم تزي مغد ثم دي تاقين دونيني غا أنسو في يسوان ثان ميرتي ميد سلم يوهلنا غا مكني داون دنرقم أساقي أقلاغ نسعى يوتنفقيت الحرمة تاقينين دمسا حسينا بن يحيى دي وث نت متوت اتخد من ير كلي تسعة تودرت ثمتي تسعة تودرت نت زوري تسعة تودرت سرتي تسعة تودرت اندا اتعوان تلاوين لكو دي مدان ينحفن تقدش لقوين يعنان اموسوثن كاقين اسدوكلان لكو تدوكليوين اما تيدل سنين اما تدوكليوين نت متين يوكن ادوي نغد افوس انتللت ايوي دي نحفن لذغا إثلاوين إيكس عنا طاس بوهورن ديث مورث دواندان نظان إذي وث إيكس كين نيغ ديث دوكليوين فيجر أغد مسلاي ثمن دي تاقير ذي تزوران آدا سينيغ الزولوان صوفي سوى دوني نيغ خنوي داغني متبغى متي سينمي دنا مسا حسينا بن يحيا الزمر ما تسلمي وسادر من ميديا أما كان داغن الزمر ما أدسي ولمي وكان داس فكم تتريوين إيكوني شغفن مسا حسينا الزول أنسو في السمر وصدر الميديا الزول الصونية الزول كم سبري ذن يدي سبح سيسنا كيميرا سنفرح ضم قران لدرزي غارت ذي ولدا قيرا إن شاء الله ماشي تنقاروث عدغ ديجا رغم بشانتر سيل قحل يظلي بارتيسيبي غيدم إن شاء الله ماشي إن شاء الله تودرت إن شاء الله أتكمل وبري ذا قيرا ذي لهنا ما تتليد تمس فليت الساقق لك ما تنفقيوث هلا هلا مسا حسينا مولا شغلي فذا دمسلايض شوي تغفتو ذرفي من الزراك ميني تسعيض يوني خدي من غيون وماهيل يفنك القدامي غيكاقين الدونيت خاسو لما الخدمة نغا ماهيلي كوي قرزن التايمات كميني مزمرا غا اديني غا اكاقيني ذيوتي قتعوان انتي لاوين ذو غال انتي ماتين ذكمي قتقذلن اللوفانات غار الدونيت إيه أكمل جاكين ذهم أرغدينين أنت تان إذ مسا حسينة ديوت مطوف
إيد حزن تورفان كنا كي حزن وكثي لاوين وكثي زديريين بعد يوث يخدم لنا كده ما ذاك جيم ساش فام تقبلن صافي 30 ans de service de carrière ben دغيني غير دوفير justement اوغور الخلف لا ديسكريميناسيون par rapport aux femmes maladies de maladies داوين الاكوشمون surtout les en rural ديني جن كشما في دوك لي وين ديني جن كشما الميليتانتيزم كشما ميليتانت لي ان اف لونيون لا فام الجيريان sinon voilà كشما غلاص سون فاش قالك كنت نروحو قراتينا رشده سينو ولا لاسوسياسيون دي زونفون فيكتيم دو سيباراسيون كونجوغال خدمه لينا شهر دينا 7 سنين ديني دوفير دارنيتي فونسي لو سي ديف باسكو تعاونا الخالات كي لاسوسياسيون دي زونفون فيكتيم دو سيباراسيون كونجوغال مي سي با سوفيزون كان كان غادي تسمطو تتزرعو دي تريس سي توشون مال تسنتك لي فام اون ديتريس سنت كنت تعاون برك انا كجوست كان كاس الهضره سوا وال مي لا قمر د الساد فرغع بوضي ستزر داك نو ديتريس تزر سي مطاون تزر الراوي ستزر داك النيا الى قاس المعاونه فام قرانت ديني دو فيغ اوغوزمون ك او فيغ د كوم تعاون ربي داني عاوني غير في كيد لاسوسيال لو سي دي اف يدخمر لي فورماسيون سكي كونسيرن لا فيولونس على ليغار دي فام سي لو سنتر دانفورماسيون دو دوكيمونطاسيون سور لي دووا د لا فام اي دو لونفون ان الجيري اي دينا ميرسي مقدشان كوير دو ريزون ناسيونال le festival la journée mondiale de l'enfant donc dinari de l'enfance ni de faire d'arniter le réseau يروح دم بعد سنت دوك دوك لي وين فرنسا و سنت ديني زرانت sur le terrain comment j'active comme qui te monte du hierarch demi oui tout ça dinari self du tromit tout ça de France ça une association de France ديني خدمت بغير غايف تخدمي petite colonie pour les nécessiteurs à une ordinaire من بعد ديني تخدم carte partenaire on بعد d'arniter on faire de l'association on faire de croissant rouge avec l'association Delia Abouji dernière à Onartin Dina Gwini avec le secrétaire général de la nation avec des Syriens 15 jours avec des réfugiés syriens en parallèle la santé en même temps l'écoute et en même temps des formations en Amnesty International يعني لي فامي ديسبارو يدينا غرنيغ خمر لا جيستيون دي كونفلي لا ميدياسيون فاميليال اكطوالمون سان لي لون انستوري او نيفو دو لا جوستيس باسكو زير لا ريكونسيلياسيون ني اون ار دمنك ني تورا لو جوج افيك دي فيكتيم اي تو سا دونك لي لون انستوري او نيفو دو لا جوستيس ارني خدم تورا اكطوالمون خدم دي فورماسيون يعني لو باتريمون دران اين كيغي يركلي اي دو درات سكلي ارثورا بغي غزرغ امي يسعد الوقت وكنا تكشمض ديك سنتير كلية وكنا تقابل ذاك الملاد justement de nishtagini justement marat ma gar ngourna gima talira kala discrimination ma talira les femmes guinien twahqaron tba talira ka ça me donne la force et le courage d'affronter quoi hamla ghad engager hamla kit tkhdem le choix li wdqir kit wqan ghar wdqir بلي كذا مليوري كويس تسعور لي كاباسيتي ديجا ميم بربرتي بيان سميتو سا خمر داك ني دي شونسون كان سور سين با تنيد تصعيب اون تخي بيل فوا شغل تاكتيفي غارا لا فوا يلم جوستومون voilà je suis tombé dans la chaîne as bon titulaire quelqu'un dans des occasions dans des fêtes dans les 8 mars dans une mais Nani d'ami justement m'a posé la même question mais et m'a dit tout faire des manims puisque je demande également associatif terminer de réunir faire réunir les singes اخدم من دوارات الشكر كما كتخدم دا خدمين دو بون لويوتي كونفينابلمون دون لو سيريو اي با حمل غخدمي وكيني غخدم اسمها راه طفى دونك الما حمل لا بروفيسيونيل غتستطاف غريبه سمي لا يبارك نزرى بلي كشنوض يومين تعاون نضسيلك حل شويه بغي مولا شغلي في براوسه ود لا نتقصر في نضيد بلي كسعيد يونو شويق حمل غا تبدو دي سمارا تروح غير مغربي نعم تروح عند نضان بغي غير مولا شغلي فداختي دفك سريد صواب ترز في تيمس فليد راديو ميديا ان شاء الله بوركو با افينا سوا ني غيري غيسي اه غيري غيسي ايت
في شد مقياس ولين بير معذور أحمر معذور أين مال عسيت وكساس أيولي ونهاث نهاث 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 أنا قد في قرت نفدا دا أما ذي الوالي يولى حد يولى حد أما تجمات الله الحد يا سروق مشاكي عد غيث ظروق يا سروق ربي رافد يسر سوق ثاني ميرسي محضر كنا من الملكة دومران مولا شمسيني هاتك صديا روميو حسنا تنمرس ديون شويق يلهان وطسن تلاوين اجحملن شويق اجين لدغاسي داخيك زوجن موتني مولان سن تجند اكاقين اتمثن دعود نخام الزوجن ولد نثنين تلاوين سن اذو غن نحمل نران اذق مقرن اكاقيتي لوساتين دقخام اين ثم طوست حسو يمانيس تغريف اسفر اسفاغ خامي مولاني سود حواجرا اتروح فرنسا عند النظام أدفع كان سيت بورس قمنار غرفرة إما ولاني صروحن ذاين تفك الدنيا في الأسكة ولا ولا تيدي تواوتن دي تمور توزرين تارا سنة روحن توزرين تارا أم ياخذ منت كمينيان دي نادي في قايد مولا شو غليف إني يد أميه إيدو في ضمانيم أكاقي لك تلاوين أجين وسعين تارا أغور دا سنتد مسلين تيدم خطر نكوني نسعى أغور دي تمور نتايوال تلا كوميونيكاسيون وطمتو ثكني فغوثي لين غيني فغون يوغيت ياغيت صرفتي دايما ستفرد قوليس وصبر إيوين إتيوغن وتحملها تروح تسوفها كيجينا ويلر فرا أخطر قرن الحيوض سعني مزاق تقويدة ديوضة ويلر قزيس أتعون وغورن النظام غلا Oui, justement, Niramd, justement, je me suis engagée dans cette association parce que Marataïr Talayar crédit déjà actuellement la discrimination, la maladie de ce moteur de cerveau, atteint les situations, atteint les violences détectées. D'ailleurs, qui se nègre de GCDF, avant d'être écoutante, j'étais déjà écoutante, même des mecs qui ont quelques situations et affrontées pendant ma carrière. Par exemple, les maladies de moteur de cerveau, et bien, dernière, là, une situation vraiment, elle est très, très touchante et choquante aussi. Il est autoritaire, et bien, il y a un chal khalef, il y a un chal ثمانية الدريا يسعى ليفري دفامي يتساوي دل خالتي بالروية سنت يكون بارازار فغلي ديوت سمحي يا ولي مقر أمكي كي يتساوي دلوين إيفروية سنت يتساوي سنتي دو سنتي عقذارة حاشا تمزوارو تي عقذ يتسمى التياغ فوالا كي دياوي زعلا الشيخ مي العقد وسنتي عقذارة سي فاسيل على ديباراسي اون باكينا دياوضنا تيتكار فينا دياوضنا تيتكار المي تقيم كي سنات النيا اي باث البيت امكن يخدم يدمد لو بروميي اكوشمون ني سيرسي طاف لا بروميي فام المي دا سميد غلي دوزيام لو دوزيام لو دوزيام اكوشمون فروح دار غوريا باني غاسي وركز في كي ديليفري دو فامي اي لا باتيرونت دي فلا باتيرونت ني ني كرا فوالا ليفري دو فامي بري تام توس ني سو مي تتوا كاين اصلا مدام مشوري تصرو ني كان مدام ويا عقيده ني اصلا ليفري دو فامي كي من هوت ني كي لا ليفري دو فامي ماشي داكلاو ديك لا ليفري دو فامي تمتو تمزول مي ابروفوندير لو دياغنوستيك تاع لو ليفري دو فامي ني او فير لو ليفري دو فامي ني ثمانيه الدريان اسك ثمانيه كي دراو انت ني كنو اي شحال دريت صعب ثمانيه نكسر تاقشي تمزول
تيسنا فاكي درني راه كثوره اي في سنا فاكي سميت وفات ابريل سيرسيت في ليفري دو فامي لو برومي اك يسر لو برومي اكوشمون اي سيرسيت اف مزواروس فينا لي دغري غي دافيزير لي ريسبونسابل لي دغري غوكيد لا بي سي فيغينير اي كوماسير يعني لو برومي با كوماسير افيزير لا بي سي بليك دغوند demander de les extraits de naissance du parturion du mari blik kassersen le tofan nier il y aura les sur livre de famille et ben il nous qu'il dira que tofan nier mais les sa khal jna tsqara c'est grâce à toi que j'ai pu obtenir ce papier ce document pour mes enfants et une kinia et ben mais adrant les hwayej msi kinia qrasis que même les premières sage femme est-ce que ils sont complices nar ils sont flitent ce livre de famille kinia j'arrive pas à comprendre une grande de qui smour sinna et ben smit hkir la situation na parce que nkhdem l'étude des cas au niveau du CDF avec le groupe de parole des écoutantes avec le CDF c'est un centre c'est une association c'est un staff c'est un qu'est-ce qu'on dit centre d'information de documentation sur les droits de la femme et de l'enfant la maltraitance de l'enfant venir nkhdem les formations là le réseau national. Donc c'est Ivradine centre D Ivradine droit F femme. Femme voilà. Donc il y a خطر دي اللي نتلاوي الناس لان ما هاتيك بغانا ديك الشمن غردينا الى قنسعو اوفر النساء لنا فياك. كمل اولي ben sina ben elid vraiment chapeau parce que neram d'enster hamla khdi magi justement d'enster guinier et sochi engagé et marazra la discrimination maradas par exemple moto sa la protection maternelle at 98 7 deria at diour gazis chnafa at diawi sini qashou tsdara la puli la chou khdem kandini lbana zmaro sent zmir mara tqar dir gazwi goma la yakh tchgas de jiran khdma asla تقاسم لا كونتراسيبسيون اون كاشيت بلي خاطري فيك طبطوتي مرض الزهر دوك مسكين ديغرادي فغلي اون اكسبيريمي او بليزير يزمر ذي عاود في الناس باسكو مرض الزهر الحاله اللي اي تو سا يزمر ذي عاود نورمال الوغ كو تغيض نتي سمحي اشو غرو تخدم مارا تيمسيرين كي تيسميلين دي كلاس ان دا راه حفظنا راه تملم اي تلاوي ناكي ام كي راه خدمت خطر باش كنا تفقدي في مطوض لا بيلول نعطي عقاشين النيا اسنتسو ارغازيس او يزرارا الزمره تخدم ظهورا ديال ورغاز مطوط مغلا Je sais, mais dans les filles malades, dans la situation, c'est vraiment. La situation, c'est صافي الهربين كي بور مود دريان دلوبك ليا تيد تايجي ماشا مالات فقديت مطوط لا بيلول بلا ما قلايز راه ورغازيس ذوغور مقرن داغني الى وقبل هذا تفقد الى قد يحضر ورغاز ومن بعد يثورا لن يرغاز قبل نارا قرنا ملاق تبع زعما لاني قاديك تبع داغني في لا ريليجيون تبعنا كنا كويس قرنا من دون غلا حرام نكونين كنا قاس نكض الحرامي ما راه فنزراك نعريان ضل الحرامي ما فنزراك نوس نزميرنا ضل الحرامي فنزراك وتشينيرا مسكيت وكلاني ساق وغلين دا القاعه تطلي الصوره ينسكيت وتبدارا ما راه ضوضه تربو وتسعر ميم با التروسو سوشيرا هذه السلطه فانيا بور موش بيض ربي دلوبك وانش الدنيا ضل الحرامك وانش الدنيا امون علي نعم اها ذنش تكيا بريم يجن انجاجي ريماني وك بالمومون اسوسياتيف ذين يجن خمر لي فورماسيون يجيني ومن بعد او دولار بيان سور خدمه لي كوت بيان سور سي ان ريزو ناسيونال سي كوتون دي ريزو ومن بعد نومير كوم بريزيدونت دو سانتي اي دي كوت على ولايه دو بيجاي اترافير ولايه دو بيجاي ذنش تكيت لحق وقتهم الزور تكيت سلاوين اقلان توارنت نار توارنت bien sûr pas mal d'émissions à la radio locale à la radio somam lancer mon numéro blik knir ad element blik ya une écoutante elle s'est intéressée sent mieux confiance d'idée d'ailleurs même à la radio à l'antenne tas khalati di sawalen
فرحت مليح ملي دوفنت اون فام كي با بور يزرفنت مطوط لا مال تريتونس دو لانفونسي بيان سور خدمه سور دو بلون خدمه لورينتاسيون سيكولوجيك اي لاكومبانيمون جيوديك Et voilà, je fais le face-à-face. Le face-à-face, hélas, on n'a pas pu avoir un bureau parce que je suis allé à la maison, je suis allé à la bureau, surtout à la مراكم صغران طلب ضد البيرو في خديمة في المطوف إيش بيا ربي تسازن دا ما كنا أن أوبستاكل تسغازن دن كينيا ما كنست أن أوبستاكل خطر وينو منارة تفنتي لوينة كاقي عنك خدمنا ياقي أتن قم يدي دقيقة دم يونسي وال سريد سي فرنسا سينكين أدنغال روم سلاي غفينة كاقي عنك خدمة الزولة للي Azul, ton invité, donc bonjour en français forcément, je voulais intervenir pour dire que je suis entièrement d'accord avec cette dame, laissons de côté cette religion et surtout venir en aide à cette femme qui est en difficulté, effectivement famille nombreuse, donc avec un mari qui n'a pas l'esprit ouvert et donc... Et grâce à cette personne-là, elle peut justement lui remettre la pilule afin de ne pas se retrouver en état de grossesse. Mais je trouve que c'est une très bonne chose, parce que si tu convies le mari, certainement que le mari ne va pas être d'accord pour telle ou telle raison. Mais il faut savoir que cette femme se met en danger de par sa santé et aussi le fait d'avoir un nombre important d'enfants. Il faut quand même les élever, s'en occuper et cela demande du temps et ça demande de l'énergie et surtout ça prend beaucoup de la femme. Voilà. Donc moi je suis entièrement d'accord par rapport à ce que ton invité vient de dire. Par moment, il faut dépasser et puis faire abstraction justement au mari ou à la famille. Voilà. Tout cela pour venir en aide encore une fois à cette femme qui est en difficulté. Je ne sais pas si elle est d'accord avec moi. Elle pourra me répondre si elle le souhaite. Mais je trouve que par moment, il faut dépasser justement la moralité et puis venir en aide aux personnes qui en ont besoin. نعم. حسينة السلفاست إيتي للي سليرة شوية ماشي مليح مي دونتيريمون داكور بان جو لا رميرسي مو أوسي اوتوماتيزم بيان سور الى الى خاطر ما الزر داك ني كنت ني راك كيما الزر كي دريان الذنوب راه طالي راك ني والسيناره وتشيناره سورتو ثورا لي مومون ثورا دريان الوقت كي طلب انت تصلي الوزير باسكو زرت ثورا طلب انت الاكس بوكس طلب انت الانترنت طلب انت بورتابل العالي طلب انت لي كور دو سوتيان طلب من تصل الحوايج تصل الوزير طلب من الجل وقتا كاع يمكنني ما نطلعي العباد مازالو روينال ولا ضاغرون دونك بور موا سي توش هما راه زرغ الحوايج ام تي غينيا ايفيكتيمون يا دو لا سنسيبيليتي اي بور افوار جوستمون سي فري كو نوتر ايبوك اون سو ليميت او غران ماكسيموم ا 4 انفون بور اون غران فامي ان ساشون كو اي فا فالوار لور دوني جوستمون اون ايدوكاسيون Il faudra les suivre au niveau des études, il faudra être à leur écoute, il faut justement leur offrir des vacances. Quand on a une famille nombreuse, on peut pas. C'est pas possible, on peut pas justement apporter toutes ces choses aux enfants, ça c'est impossible. Voilà, donc après, c'est vrai que limiter le nombre des enfants, c'est une bonne chose. C'est une très bonne chose. Voilà. Et surtout quand on sait que bon, la famille, elle est dans le besoin. Dans le besoin, ouais. Elle n'a pas financièrement les moyens, justement, de pouvoir subvenir aux enfants. Et surtout, c'est un handicapé. Il est aveugle. Et surtout, c'est un handicapé. En plus, c'est un handicapé. En plus de ça, c'est un handicapé. Donc, c'est encore plus pénalisant. Donc, c'est vrai que là, il y a des solutions et il faut les prendre. Voilà. Et même si ces solutions, elles sont prises par une tierce personne. Ouais.
Et oui, moi je vous encourage. Hein. Ces femmes-là, elles ont besoin justement d'une écoute, elles ont besoin d'une aide, elles ont besoin justement qu'on leur tende la main. Et il ne faut surtout pas les abandonner. Surtout pas les abandonner. Et tout ça, je le fais binivola. Toutes les écoutants, c'est des salariés, mais moi, binivola. Je le fais binivola. Ok, qui t'aime, mais tu n'es pas de binivola. Donc, tu es en plus. Mais c'est vraiment formidable, quoi. C'est un geste et un acte qui est honorable. Et beaucoup ne le feraient pas. Donc, voilà. Et moi, je lui souhaite bonne continuation et bravo pour ce qu'elle fait. Merci. Merci, Lili. Ben, je t'en prie, Samia. Merci, Artoufet. Bonne continuation, Artoufet, oui. Merci, Artoufet. ودغام قلق مازالاغ يدوان حسينا غتان اكتفييد اكلي داغني ولاد نتاينين دا زواجك اني بواطاس نغ لا بوليغامي ذيوان لاكت نغ ذيوث انتقاوث ايدي تاوين اطاس بوغورن لادغام تشكي ايد بودغار تاراوت نغ الدريان مارات نترسن دي الكواغط تناديه زمراغ ادينيغ ذاك اني ارش شجينيا مرا يمغورن سعون غورن المندي ما يستو عرفا رايسن ارسلالي تما كد الناس كيمينيا فرقز نينس لينا تن يكس ارش اثم الطوط يكنتني فكت من الطوط النظام خطار يزرا دا شون يخدم يناد الى كون سيلول نا اكاكيا ما كاكيا اذ خدم كيمينيا تاويل اندا ازمرن امذن نا تيلاوين اكاكيا اكميشبان ادسلنت إثيماتين وادسلنت إي وراونسن أماكن ذاغن زمرنت إيوكن أزحفظن نعس المذن إي فافاثن بلا normalement bien sûr ils sont sensibilisés quand je t'ai d'ailleurs métropole l'église association de mar les séminaires national international donc quand je t'ai dans les conférences même se déplacer et ben le 8 mars je t'assure plusieurs fois ardni des gens le 8 mars tu vois des chanteurs mais qui n'ont je suis contre le 8 mars c'est les galas c'est même zmram dîner rent du commerce tout là même les commerçants rent les galas pour le 8 mars le 8 mars normalement le coin يعني تمول فيه ربحان نصالي كوميتي دو فيت زنوثني غادي يخدمنا دو اورغانيزين في ماري وين الخلافاقي يوم بلس كيس قامي فيك لو 8 مارس نورمالمون سي با نورمالمون لو 8 مارس يتواخدم سي دي ديبا لا قزونت يزرفان سنت باسكو لا تخيل الخالات سي دي زينيورون ار اس كي ني غليز اون رورال اد فونت كانت دي فولين تو علي من تري دي شوت لو 8 مارس هكا الزيد غير تفونت دي فولي خاطر قفرنت كمننت دو قام حاجه شويه من الوقت اللي يسعنت نسنت justement c'est bien mais c'est une kinia tu profites une kinia mais razrak ni un des passés bah moi j'allais sans si d'aller un des cas un profiter c'est soyez à l'avance en son bar à déplacer et mais razrak la salle ni short mais elle dit que dans le chanteur ni tu profiter tu démarres les affiches ni ni notes démarres les déployer les ballons ni ni notes d'aller à la terrasse ni de chauffer ni de gratter pas les ballons quand les gens parlent alors le numéro d'hébergement, le centre d'accueil d'Alger, Phoenix à Nougour, même Vinang, la salle, est de numéro nickel en cachette, Zmeret téléphonaire, Zmeret serre la fiche nière, le réseau national, il s'appelle le numéro du téléphone, Vinet Zmeret de me, une cellule d'écoute, même au Fabrarem Kouvoir, de me Ksoutenan, de me Steve, de me Gagarin Flan, de me Daniran, et de Kissanité Karhen, à savoir, de s'exprimer dans l'anonymat, parce qu'on connaît le travail. نعم بيان سور ديك لانونيما هكا كيما ولاش هادي لي نقول تزري هذا دنسلي وتزلي تغول لويزا سينا كينا دنوغا لويزا وزغا ما سنطي زلي تاقي حق ربع المقامات تهلك ضيين نغت ظلم ضيين تاقي تنطوطي كتشتحيني ورقازيس يوكنا ديلهو يدس يوكنا تيحمل يوكنا تيتضور رارا يوكنا سيخدم رارا عين ندير ادنسلي تزلي تاقي سينا كينا دنوغا لانكمل امسلين نقيم دا ان شاء الله أكيلا وين نيدا ما في دانس أمشي دهلو صفش تاليا دي الخطر الخمس دي الخطر أكيلا وين عند مدانت دي الدنيا أفتي دينيا ثاني مير تنقران ثاني مير تنقران ثاني مير تنقران يا حسب عالم قامة تظلم ضيع يا حسب عالم قامة تظلم ضيع نيرا قدالا نيرا قدالا
سبع المقامات تظلم ضيع سبع المقامات تظلم ضيع ني رقدالة ني رقدالة هاوني يورا نذكر في وتخليك ويسروا يا هاوني يورا نذكر في وتخليك ويسروا يا تغرين تمطوط
تمطوطي ورقازيس تولا ممكن تولي تمطوطي مانيس دحل اللي تحلي لرقازيس وكنا سيفك شوية القدار وكنا دا سيقايزال وكنا تيجوتي كثيرة فنيس علي غي دي شغول عيغ دي قوين النظن بغيغ ادي لي غي كيقيني شوية طيت فكض القيمة تيزلي تحلاوني دنسلا صغور لويزا سينيغ ازول لي متنا سعيد ازول ازول سعيد يروح صوتي سوزر على الشغر خطر ديت مورتي دي سوال سعيد زي لا كاليفورنيا تان ديت مورتو سنغي ازول انا سوني ازولين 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 ازول عسلامة العزام العسلامة كم تلم وقلا لا كونيكشن ديت مورتو شوية كان لا عسلمك انا ولا عارف ايش انت بوب نعم ايه فاجي ده ميكرو ايه ده ميكرو خليها تما دي فوا انا دي وي نعم دي فوا دي انا سونيا ايه ما دي ده ميكرو ينكيك خصني على ماس وزري غارة تفضل اكي صفاء اكي قيم كانك قيم كانك نعم كتصل سونيا سلغا يدن عمام لك تسلا غا تسلا سعيد اصغر تطفى بو عشان دينا اكف كدراي اجور في المول لحميان صفيان قوان بليزير اساقي كنت نسلع هذه الاميسيون اقير يزور سيلف جاوني ما يتبوض عرضينا كين مرة في ذاك الديسك وي تن ميرتي اها ويا سونيا لك تسلا هذا رد في كدار انعم لك دنسل في كدام اغلينك كم دمت داري ولكني بون ولكني جو في الكونتر فوالا ولكني بون الحاجه فوالا فوالا ولكني بون لا فيولونس لا فيولونس جو في الكونتر لا فيولونس مدينه يعني فرونشمون لا فيولونس واش فيك زعما غادي يقبل لا فيولونس سيرتو كونتر سيدير لو فاميتو لا فيولونس ماشي ديال حاجه يعني انا جامي سيكتور ريكورتي دي بيان لا فيولونس بو فانا جميل كنت جيب يا زو تسكو إذن يرقزون يتودي يزفو جنال حاجة ومسفى مبارك وتمتص لن تقسي فردان لن تقسي فردان متمسفى مبارا تسيباري لمياب لكن خد من ذقونا في تموراقي بنفن لأوروبا كان خد من تموراقي نظام وتمسفى مانا لحاجة كل يونا لكن قارن تقول رجل روح الحديث انزل تصلوح دي الحديث كشا تصلوح دي الحديث مئان بوان دا يعني يتسيطيري لا فيولونس اتشوت يعني سدير اكني فوي اللي خاص تصمتوتيش مي توجور لي لي سمدن وسدير وتصير صبر يعني ديك اكني هي ولا تصمتوتي وتصير صاد يسك كذا خاطي وتصير صلاه تقول ما اوغدي تشكايون في القاي اللي سلوغان يوكل باش الصلاه ناسي تدير تصاد لو تصاد جون سي با سطف المشبع لي شاك سوار مع الحاجه وتمسفان باك اللي سلا بنين جون سي با ou sur belle on a je ne sais pas si une mauvaise réputation a quelque chose tu le fais aussi par le nom diable le terre bah tu te fais des carbone que tu as dit je suis notre nom avec des carbone que tu as dit mais le temps qui est quoi il est sur quoi qui la mentalité de la tâche de la tâche sur quoi surtout sur le côté les femmes de la tâche c'est la création femme vraiment امكي تبدل حتشني ديوني اقد سلا حتش ديوني كتعيشين داقي دي ماريكان معناه صروح حتى لا اقد سلا سلا اقدك نلاق ناقد حتش ديوني كتعيشين داقي دي ماريكان معناه تروح اضر لافخيك تروح اضر تمور تروح اضر تستمور النظام توالاف الو سلضيد سلضيد سعيد الو ها الو الو وي سلض داك قراك تشيني تعاشر داكي دي ماريكان وتروح طوال غطاس نتمورا نيرنين دا شو اي دا ميرد دا شو يتوالا ايه دا شو الفرق دا شو الفرق يتوالا تشيني غير داكي نيجر ماريكان غير لافخيك غير سمورت دا غني فرنسا لك تميوين النظام دقوين يعنان اميك يخدمن كاكيني يوراش مشطح لدغا لك تيماتي نسن عطاس نتكوني نتسعد يتمورت نتلاوين يقضى عن مساكيت دي فرا ما تدي تقار ورقاز غار فرا ايماولاني سو تجمعنا راه تو غالت تمثلا غاتقان تقاري فردان
وزغام اسلي ضيد ودي سلالة حاسي نعم فكرة تريك ميلي نعم وسي تصدر الصوتي ودير لا انت يا فرانشمو يعني سونيا انا لا وزاتا باتوتو البروبليم لا كونيكسيون اجي وزراسك سلغيت سلغاكي نعم البروبليم لا كونيكسيون وزراسك ما حسيتش ليد انا هذا نعم ما قلت لها ثوره اه فوالا انا مت سونيا متفكا يعني سدير يعني سدير تموريون كيني تموريون زعما سيت دو سورتو لي فام ناس اللي وين نا نكوني شفت قلنا سي امريكان شفت ديريكت مليح ما شفتش انا كنفاوض اش تدير اتفض دي نادي امريكا نتفض كيف كيف تدير تصلح القدر دينا كينا ابري اون اني اتفض توت اون اوتر مونتاليتي فهمت ماشي اتفض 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 العقليه فايض لا ماجوريتي ام دادر بار اكزومبل ام دادر لا ماجوريتي بار اكزومبل في كاليفورنيا يعني ايتو دون مانيير جينيرال لا كاليفورنيا لا ماجوريتي تروكو اتفض يعني تشناهن يا دي سيباراسيون ايتو كلش باسكو شو نكوني داكي شو ما كنتش فاضي وسي الحبس ومن بعد برات صويره داخل الاستاد تسجل مثل الحقار دينا كي ناس تدير كي نستان بيد ليبرتي نيتو سينتا سي كوا لا ليبرتي لا ليبرتي سي ريسبكتي تا فامي تا بروبا فامي سي ريسبكتي تون بارتنير سي ريسبكتي تي زوفون سي ريسبكتي لونتوراج دينك سي ريسبكتي لونفيرونمون سي سا سي ميني تي مال حقار دينا كي نيتو لا ليبرتي دو لا فام لا ليبرتي كي دو لا فام كي الا كتصور ذا شوت Liberté de la femme, c'est une éducation, c'est une autre éducation. C'est pas yani, mais c'est une liberté. Donc, il y a la liberté de l'homme. Alors, on a dit que les gens qui ont été mis en place, c'est pas logique. Alors, tu crois qu'il y a des femmes, c'est-à-dire que tu utilises un autre comportement. Ça, la femme, tout le monde, avec un comportement, dès que tu as les États-Unis, il aura six papiers, il aura un et tout, c'est bon. Si tu veux partir, tu peux partir. Maintenant, je suis. Allah, il sait, Alex, tu as la green card, c'est ça. اشتري سورة عبر حاسم ورسد عويني اهوان سورة السينية جدي بابي امريكيان على حاجة واحد سد يسر وخمشين هكي خدمن تيدا او اوتوماتيك اكزاتا انت تدرى دي المانير جنرال دي المانير يعني سد يمشي تشوال نيرقز المساكيث فوالا ام فورين جون سيبا سيطة دير مسد مدة كنا انو طرفيزاج يتشورو ثمطوث سي كوم سي تدير اينات انو فيرا هذه يقعد يتشورو سي كوم يعني سي تدير مشى من الدنيا خطر خطر ديالك فريمون جون سي با انا بلاد دو برايس بلاد لا بغا لا بغا طاس نتلاوين هذه ماريشان لا كندا انا مون دو برايس فما تو ما كان ولا يرتمش نعم ابو بنات ديال ريك نعم جات الى تدنيني فما ماشي ايه الصفر انت ذي تمورث انعام اسفونيا وي غازي هذا اسفونيا نغاد نغاد ذي تمورث الصفر انت تشنتي تا غاد قيمنت ما داوض انت غار ذاكي غاد السفر انت تو شارنسنت هي بوينيس يخدم ورقازي ذي تمورث تيد السفر ذيك سدي دي كندا لك امريكا تولا اي غار خطر ذي تمورث نغون سعرها في الزرقان Exactement. D'ailleurs, tu le connais, un demi-dan, il y a une sorte de tu le connais, la majorité tu le connais, c'est pas facile, un demi-dan, vraiment, tu le connais, il y a que tu le connais, tu le connais, tu le connais, il y a des gens tu le connais, c'est une sorte des immigrés de France, et bien, c'est l'un des Français bien, et tout le monde, tu le connais, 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 الله يسأل عليك شنو اسمه ورث على بطبريس دي قاعد زوج الدين كني بقى على خير عنا ثمرة القبائل. كم وقت تروح كم وقت تبغى رياجير ده وانسي في سجور ده شتى أشياء. نعم. هذا. هيك هيك يا مسيدة دي. نعم. الله يسألك. دير أنت مبين اللي تري بينه أتلا زار ذكي دير زيها أدخل مال يعني vraiment un sondage نرجع بنات دي statistiques كن صنفار يعني دنيني الإحصائيات اتزر كومبيان دو ديفورس اكتيلين يعني طارون سيتادير شاك فيلاج شاك فيلاج اوكتاروا اينت اوكتاروا دي فامي انا اينت 20 فامي ديفورسي دي ديستيناسيون دو تريبينال دو تريبينال ادغا تن دي قيدنا حسينات نسقسيه قلات انت تزرع شحال قلات
واش هو لو كاجي واش تدير لو مونت لو كاجي شوجا تاع هذه با يعني واش دابا بني تحوسنا كني لهنا ولا بيش تدير هذه اش سيني جوي فوندر اون فامي شوري بي سون فون نعم هيك هيك يا غسه هذن متى سعيده ويا سوني ان انسلي حسين هذا سلي غد نقدر ونعدي يعني تدي تشموريو كني سما لا تشموريو سما تنميرتي كتيني اني غاك تعاش الدقي دونك تولا ضم كيتي دير انت تواشو لين دقيني ايفان ويرنا سنغتم طوطيك سنغتم طوطيك امتسلا سوني امتسلا لغاك سنغتم طوطيك الله يبارك سنغ لكوب لنوان ماشي ذوي داك ريسعو نوغور ناقي اما دي الجزائر اما دي فرنسا ماذا عندها تبغوم تروحهم الحمد لله تمسفهمهم ولاش اوغور ناقيني غرغور وان الله يبارك وذغا السلامة غاد سيولين داغن يرقز ان النظر ندفكن راين سنتي لاوين داغن المن ديمين ديونو سنتل فاقيق لاق ان مسلاي ستلقاي وحسينا تنداقيني يدنا اداغ ديني ما قلت ولا نتاف مرات روح روخام نشرع داشو يتوالي دي تغدم تمشي تلحو لا جوستيس ناغ تغدم تدي ثمورت ناغ حسينا وي جام دينير سونيا لا جوستيس الجيريان كني نقرا كني الزرفان سي ديفيسيل اوبتينير كاين الزرف في تمطوط باسكو طال يض لي ضروه محسوب بها المتقاري كني يعاود نشطح يعاود نشطح لو كود لا فامي ميتورا اي 19 يطح تمطوط كان مازال يخدم النزال تورا لا جوستيس الميتوريز كان الحقيس كان زعما اخا مسيو مدام انا ناس ليغاليتي كني ديجا باسيك فرانك البارلمون سميان اد كان الزرفان J'étais contre, mais qu'est-ce qu'on a qu'il y a qui me dit que le monsieur, je suis pas contre, je respecte les dîners qu'il y a, mais c'est pas un cas de respect mutuel, le respect mutuel. Que soit du côté de la femme, du côté de l'homme, et c'est réciproque pour les hommes. Même les hommes, n'ont pas de qu'est-ce qu'on a dit que tu es en France, dans l'immigré, uniquement pour les papiers dernier. دارني لين دارنيير كازن خدع الخلاف جوست تيار تيار في لي بابي ماشي باسكو تصمطوط لي سي عجبنا تيار في لي بابي يتارن نعم الوغ نتادوش لي عاره ماد لي بابي ويد كان دار تصار كركاز ني غيتي محقن اطو حدا وميس ادوي ونش نميس اذا انت تاتي السلحوين خاص يبغى لي بابي انت تبغى لا ليبرتي كن يقولنا تمام Voilà. Attention, là, dîner à son lien parce qu'il y a des petites enquêtes. Attention, là, les enquêtes again. Justement, tu déplacer les enquêtes dans des maisons malades, bien sûr, malades. Bien sûr, genre de la médiation parce que les personnes liées, on ne peut pas se déplacer sans l'avis de la personne liée. N'arrête pas d'arrondir, hachem et tout ça de la personne d'arrondir. Insane d'arrondir, bien sûr, la médiation, le médiateur, avec chim d'achel les conflits guinéens, avec la réconciliation. Est-ce que, bien sûr, est-ce que tu fais une ادفكنا كي غاول قدرا بلي كيكران الشم جارسن ادنف داشي دا بروبليم كلان جارسن لي فتافسي دي كونفلي بور وي بور نو لي سي دي شوز بانال دي فتاف تغنات دي فوا اكا زاد لي ديفورس تورا بور وي بور نو بور وي بور نو لاني بثرا في التلفزيون زمرا ضفنا الديفورس زمرا فتح بولت كورا ما ضفنا الديفورس زمرا فلابي ضفنا الديفورس زمرا في الدريه غنضرنا الديفورس تورا بوغ وي بوغ نو ماشي مزيك نيا اكيد نقرا كنت ريفونون توجور او بوين ديبار زيك نيا نقرا العقول لي ساج اكيد نقرا كثر لا ميدياسيون سي مودرنيزي مي افون سيتي لي ساج غينير افون كتوضا لا جوستيس لا تاوضا القاضي كني قرنا كن العقول اي تري كونسيليين اي اكسرسو انتي لوفا
بيت مقدارن باسكو لي فامي تناسب دي فاميلي يعني كيف دونك ثورة ثورة قيمة فينا ثورة في سينيسي عنش من كانك مي زغرة غرسة ميني غا تنتا الوغ ما دلا عليه تما ديري تصبري ملي تكوماسي لي كونفلي اوتوماتيكمون ما راه ضوط مطوس وتبغي ناري مولا انت تفرك انت ثاني سرقه ثلاثه نكا تخدم مثلا كا تسقويرا مثلا كا مثلا كا يبان من الحال ديال بريمي جور تبغي نرا يبان من الحال ندي تدو على الديفورس ديال باسكو قشيش طول الوقت كي نوري سعاره نوري زميراري وخا نوري زميراره نوري زميراري لا سيتياسيون لي زميراره دونك ابري مرض دوت نطوط النيا اسكو ماسين المشاكل اسكو ماسير اوبليجي غتوارد نطوط النيا داشي غندير داشي غنداشي لا جوستيس النيا نعم اي فوالا ابري غتصوض الديفورس ديني قلان ابري من كيدشي يتغاضن تصاوب مالا باغ اكزومبل كدنا داك كدينا كوكيا لو كان يعني ادي وي وفان اظن صفرق نوزني سينو مسبهم لا رامي مالا درنونا كني لي زونفون ني فيكتيم دو سيباراسيون دينيك تصاوب تورا مرا صعود 150 دونفون فيكتيم دو سيباراسيون ابري يا نو اش حتكتفي دنيا لا راديو لوكال مالا سينيا قرغس ميم جل الشيخ الجامعه كازيتيا ما ديني شريعه في كد الحق ني غاسوي مسيو شريعه في كد الحق مي العبد وكوكاز ربي هذه كواد جوج مي مالا ديفك جوج 200000 لا بونسيون اليمونتير اي فا اكسبيسي لا فام دوميسيل كونجوغال افيك اون بونسيون مينابل اسك يعني اسك لو جوج ني بون لو ديفورس سي فاسيل دو ترونشي مي اسك خمن الناس ني اي لي زونفوي كان داس البلاصين اون فام كي ترافاي با اون فام كي نا با دو توا عندي ثنوي غسقي غريشي كان داد روح ما تقارن لي زونفون دو لافونير دو لالجيري مي دير عندي ديش ثنوي داد روح نروح لا ديلانكونس اي لا فام ني كيل ترافاي با لا با دو توا اي مولاي يسو تقبلنا راه قبلنا راويس دونك انت ثالثي ا سي زونفون اذا شي ثلوه تخدم طوغي وبلي جات حاله ديبوش ومن بعد سقام فوالا لا فام ني من بعد لا سوسيتي تصرح ما راه لي سيبلي بار لا سوسيتي باسكو تي فون ديفورسي دونك ا بار حاجه ما الا تمطوف تخدم تسعى لي مويان بالك زمرات شيرون زمرات غخام نا زعاون انت مولانيس لا سي ديفيرون Mais il y a une femme capable, bien sûr. Il y a des femmes, attention, il y a des femmes que je connais, des femmes divorcées, scrint de Raounset, sorent de Raounset, achent de Mèche de l'Alir, argazine, n'aime qu'on ça va pas, ça va pas. Comme les meilleurs caras, être seul, mieux que d'être mal accompagné. Mais il y a argazine, le méchakil, qu'on laisse à t'attendre, ou alors, les problèmes, à t'attendre, qu'il y a les seigneurs, de préférence, il y a cela, à bras le halal, ou à talak. ربوتي بغا ينبري لاكير مي كوم ما صاوبا اي سيتياسيون باغي با لي ديفورس يا خير اي خير تنميتي نما يا كينيا داين ان توالي وزغامات كلا زمرد ديني شحال اكس صاوض ومضان نينفراني وسكواسا كيدينا دي تمورت اي با اكطوالمون صا لي فام باتوين صا لي فام باتوين صا نصاف 12000 الخلات اغلان فيولونتي نسعى 75% سي دي فام ديفورسي نسعى 1% دون باتو فوالا نعم نكيلي على حساب اني توالي تيلاوين اي كتواوتن زيكني اكثر انتورا وتلا عطاس لي فيولونس كا ايغلان عطاس التعديات دي تيلين لانت التعديات غف تلاوين كزوجن وتيلين تداغن التعديات غف تقشيشين غف المزيين دي فرا مالا قلا يا كيني ديون غير والقديش ايغلان دكواهيلين مكمينه Oui, bien sûr, il y a Kertit Fegir et la situation qui déjà merci de la radio, il y avait une fille qui a parlé de la violence sexuelle, elle a été violentée par un agresseur, bien sûr, on parle de la violence, il y a tout type de violence, toute forme de violence, il y a sexuelle, morale, physique, psychologique. Donc, Fegir Youf et Glenn, elle a été agressée par un ex, voilà. Et bien, les parents, Ernest, c'est une double violence, parce que Ernest, c'est une violence qui est violée. Non seulement elle a été agressée, elle a été violée par une barra, et Maulanis, Ernest, c'est une déjà violée. Déjà, elle a subi deux violences à la fois. Alors, la fille, qu'est-ce qu'elle a fait? Elle a préféré de suicider, ou elle a été violée.
يسحت منك نيما ولا نيس تيا باسكي واشو نسنيا ويد هاد تمساوين تمسال ويد فتحنا ريما نزل الور كو ايزون بروبوزي ان شتاكيا با لا في لا با لا با بريت لو هي خطر يا كان تعديا ني غيدي لان فلاستيك التم زواروث قرحيت وزميره راه توالي ارغاز ني خاطر كل ما توالي ندمك كاينه كان يس يخدم ايل من كويا كي تختار وكنا تفك كيت كفون دونيتيس تخدم الحد اي ترويحتيس ولا تقيم دور كازاكيا فوالا اي با يوس النيغون يوس النيغون خما غير تي طونكيت الساعه 4 الدريه كوم كني مكس قال لي تي هي دوموند ياسك اللي قال لك الحاجه غير قال ان ادميسيبل دونك اسمي غير توكي ادميتي ايش الخاصه كي ضامي سكا تخدم قيله واحد 17 بوان قيم لي سينيمون راه كازيس واكي وي با ولا الكازي سي يخدم هناك دايوغ فينا في داد لارتيكل اللي خدم راكين الوطن سداني داك ني عرفت مطوفه كينيا يوث زغني فيك يوث زغني اسدرغلي تورغازي سلاسيد باث واحد دامي دينا فرنسا ويرتمي سيداف خدم ناس لي جورناليست خدم ناس دان ارتيكل فينا اوكي خدم ناس لونتروتيان فينا سور بلاس سور لو بلاطو خدم ناس ان ارتيكل كان كني الوطن اي با الكازي شارا يخدم يكشم سوي كاغوليا بداش على سيخدم يدم دلاسي دين وياس استيسواتينا ابان كلا كوم تكسس كاغوليني وفيتي دنتا يبان خمسه كاين زع سلاسي دنيا فين ميس يصدر على سنيس اي اي يصدر على سنيس يا نيم تري بال ان تري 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 بال فام ابان وغيني خدي دني غاس كلكي سوا اكس ناري غريك لو بروبليم اخويا فلا لا جيستيس وتكثر ويتكف واغي ما الا سيري تخدم يعني الحاجه يعني ما تقضي واغي ما الا تقضي يعني الحاجه زراره باسكو بو با بريجوجي نار جوجي لا بيرسون سان بروف وزمير غير طاس يدي قارن بالك خدمس بالك خدمس مي راس نكون دينر وزمي غير غاد جوجير نغا بريجوجير مي لا ودي مغارا اسينيسن حس غيسنات لي فيرسيون جو بو با مجوجي جو بو با مبازي سور اون سول فيرسيون الا قيسنات بالك كني الزرا انوي الظالم بلي كتحكمه بلي ماشي جوج داي تيكون شار هو معذور ويض الحقيس وقيل الحقيس الوغ سكيفي مي غاسك مي كبويلي الحال اخويا فلا لا جوستيس ستونشيا وينك ساع الحق فيا وير مي ثورات غا ما يندورشني فيكتيم باسك مرات ندروس نعم اوتوماتيكمون لا كارت تاعك انت واش مطوز اي في مات اي با جاي مات ني كونت الدرغل ام كي تنوي لا ساكيني تدات نعم اي با مساكني تصفري بلي كاكني غا داوي غا داوي غادي يوي لا كارت ني نعم سيريو تو ترا داكي دي امريكان دي لا سويس دي نيدان دي فرنسا لان كرا غخامن لان كرا نيموخان اندا ثم الطوطيش كي تيوت ورغازيس نارت نورد ورغازيس اوز دي هو رو دخل فرا ايمانيس دي لامان دكو خاميس نسعى لي فوايي نار اخامن اندا تروحون تلاوينا كينير امزون دو لوتيل دو سنسور تنجمع انت دوك تلاوين نيكاس انت يرغاز ننسنت دينا دادابو نار الحكومه ما هوايا مدنو تنيكس كليفنيسن از تشيتا صنت اتذن داوين ماذا قلاه الكنت اي وكن اودي تيلارا اومنو غود تيلينارا وغورن سيارز ذات ماذا قلا دي نادي ثمورث الوقت اقيد قلن لازو جالفو 15 خذمني خامنا قيني اغي تلاوين يتواوتن يتوحقرن غالا justement تخدم انا ديت زاير سي سي تي نافوكات دنت سافي دي خدمت اون ديريكتريس دو سنتر داكوي غيني لو سي ديف دنت سافي دي خدمت دايور لو بروجي غي بيان سور سي لونيون اوروبيان ديك فينانسي لو بروجي غيني نون دين قراكا بس خدمه سنت ان سنتر داكوي بور لي فام غي لي فام باتوي غي نعم ودغام مولي شوري لي فخدم سي شوي طرف لاسوسياسيون نافي دوك لا مين دون لا مين فرنسا كيما ديو تاع قالت قراسن نفوس دك فوس اسمي سي دوكلاياكي اي واشو تا اي غار سي دوكلاياكي تندي فرنسا تقدش دي الجزائر اي با كونت كوم داني سي لا بريزيدونت غينيرز بام دينير سي تون الجيريان مي لا في تخدم ميدسان دو مون تخدم دا غينيك دقيق بقايف نساتيسيف كان دايور اسم قناص روميو اوليفي دقيق بقايف ساعة بين قالوا دقيق توريك دقيق ساكيت بقايف دونك تمطوثيك حملن فوشتوت فوحامت قناص تيريزا تحمل تخدم الخير مليح اللي طري طري جينيروس الحمد لله اسم لالي يا ربي نسعى لي ميم كاركتير نسعى لي ميم فوا اون كومان
عجباس ملح دنش تجد ميدو سالو قبوثو فايد بكي قد شرفيت ذا سنيا ينون كي حملاتي واشو اللي في دال اسمال الدرس ارثمورث الدرس ومارثمورث حشرة درس لوروبور تليفون دي سونيا اسينا فوالا جو سوي ان الجيري دونك مالاتي لي اون اكتيفيتي سوا خدمت انت تنا خدمات مكينيا جامي غادي ني خدمات وحديا ني با ايغويست هادي ني حسينا اقلاغ خدمه افيك ما اي حسينا ميم سي بري باغ اكزومبل كي سير الشغل سير باغ اكزومبل ان امبيشمون تخدم لا اخدي مني مي ادي ني كي حسينا ني كي دار نسمي خدمه لو 25 نوفمبر سمي دار على الراديو خدمه ميم كاغواس نخدمه بيرد وبيني لي زيميسيون ناس نتصلوا لي فامي دي هضران دي هضران فاينيس نتيوغن سير دي تيمونياج دي فام دي هضران على راديو دونك سير دي كوبي لي زيميسيون يغير بنت لا نسمع خدمه اون ايميسيون نخدمه كيلكو شوز وسقرغرا دار وحدي خدمه خدمه قرغاس اسوسياسيون انصامبل تسمى نخدمت الوحيد الو رسمي دو سانت لي كوريسبوندونت نخدمي كارافان او سود رسمي نخدم خدمه اون انكيت لا فام كي سايت فصحراويث باسكو اتونسيون كنا نقص في لاغلو منين لا فاكينيك فاكينيك فاكينور ما كايف مي اتونسيون باسكو نكوني صار الغاز دو في طونطو صحراويث صار الغاز دو في تي طرونط قدام اي الوغ سكي في سمي خمر كارافان خدمت لينا خدمت الواحد بام دينير يفول فوار ام كيسقانيتيك وسنت دي كوريسبوندونت فرنسا فيني زرانت دارني لات دي زيكوتونت دي زي زون ستيف ابيتاكا اسمي زرانت تم كي رياجي نوت نتي تر ماركينت ليناك فرنسا صعن صعن دي بتيت رمارك كي تاناليزيت لا بيرسون كي نخدم دي زاناليز دي سيتوياسيون نوتي دانس نت تم كي تاناليزيت لا بيرسون اي بام كي اسمي دي فكار ليكس ماري فكير دون ريزيستانس دو غير لي نشتوا اي بس مش روحها دما دلارجون خباص كي راسني المرني ناسخ فوالا مسيو لارجون كون اي تيليزون بوندون 6 جور باسكو فكي دار دخا مختار نظره كريسيتيا اي كارين دنو مدام الى داكي نساين ريدوي تاني عن الكتريسيتي الى دنو الى دنو نو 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 ميرسي ناس كوام بلاص با ديزي نعم باه قروني في ني دينا تاع ثيرومي ني مي علمت دينا لو جيست مي خدم راك ني دينا دينا مي سيليكسيوني انت انت سي با اون با بروند حسينا باسكو سي فيبر انا ناس حسينا اتن كنا دغنا نعيمه سي فرنسا ولاد الوالده شاد الزوله حسينا السلامه الزوله حسينا الزوله نعيمه الزوله نعيمه السلامين السلامين حرمه السيد بيسونيا انا تري كونتون دو تافوار parmi nous تن ميرسي لي هضره مش بحال اش كيفاش نوزر بيان انا vous êtes en train de parler sur la femme en général la femme kabyle Oui, je dis la femme algérienne, quoi. En général. En général, la femme battue, la violence conjugale. La femme en général. Parce que même en France, même avec souffrance, avec tout, quoi. Voilà. Parce que ça sert des femmes en politique, les guerres et l'égalité, ça sert des femmes et des Valérie, par exemple, tu gardes des comptes des chigranes, sont des nègres français, qui sont derrière cette moto de nier, des gaz ici, gros, n'est-ce que c'est médecin de traitement de l'enfant, et rachis gardes dans l'asile psychiatrique de façon à pierre six réoui, c'est qui est voilà, même en France, c'est le jeu, quoi. Voilà, là, je vais sans jeu avec tous les moyens pour pouvoir retirer la garde des enfants, c'est ça. Voilà. En fait, je suis une femme qui est en train de se Malheureusement, tu es en train de se faire. Madame, le droit, ça s'arrache. Je comprends bien. C'est tout à fait normal. Femme tous qui sont en train de se faire. Je suis en train Quand même, ils essayent de sortir de leur coquille. Se faire te tuer, c'est la coquille. Mais je suis en Oui. Et en plus là, les femmes ils ont de plus en plus de droits. Alhamdoulilah, on est arrivé jusqu'à un temps par rapport aux années 90, dans les années 2015, ça a évolué quand même. Inch'Allah, ça va s'évoluer de plus en plus. لما نهضر في لافام دارني فيك لي فاغ دارفون في لي رجازل
لا خاطر دامي لا ني مينوريتي دون باتيو نوبلي با سا دامي خاطر il faut que la femme déjà elle respecte le mari ne respecte la femme. Oui, le respect mutuel, voilà. Le respect mutuel, la confiance en tant que deux personnes. C'est ça qui se passe. Vous voyez, ça c'est une bonne donnée. Voilà. تزرع أدن سليو تزلي تغور ياسمينة إنه ويرذين كفن ورفن سينا كينا دلع ملتصوني ذكية هكا سيوي نعدى نيرح هكا زغمة عريض إنه الفن ذي الخطر نكون تيهي أدن سلي ياسمينة سينا كينا دنو غالا نكمل أقصر دوم سلي غافلي حالا نتلاوين اندملت Anyway.
صغور ياسمينة لاكود مهنا وزايد اتن تيل اللي ثورا يد داكيني تشال كاربير ماك النقار نقار ما ولا كاع تسقي تفغسي القشيس تمناد اشو غرسي لاوين قبل انت يا كي اشو غر يتغيمي تقرا غادي القرن ويس 21 تم الطوط الى قات الحدو فريدون كمو الى قدمت فاليسيس اتدم القشيس تروح دا شو سوري غنك كيني اه كان دا شو رايا استفكم خطان كوري غا سيدا كم ديناين ووال اخذ تفاليسي ما تروحه داكور مثل يضو تشاور الدريا مثل شاور الدريا مش هتخدمه نعم انا اجمد شو التقبارة الدريا اه كان ناعمة ولي كان دا شو سنيا غنكيني ولي كان ما دا شو سنيا اه عقلت كان دوفي نك نقار حسينا كيف كيف اه دا شو سنيا نكيني هضرت ديجا شتاكي بوزيني ديجا لا كيستيون كي تبوزي هذاك ثورة اكيد انك في اللي بوزيني تي جوستومون لا كيستيون كيني ثنيك داشا ثيني ضا حسينة مرا ثمطوس مرا سيخدم كويتا كيني شتاكوك في لي بروبليم شغور يتصبر شغور يتسيبورتي انا غير واش يتقيم ابرين كيني روحا رزيغا في الخلفه كيني بوزي غاسنت لي كيستيون نا سي واش صبرمتي العنف كيني غير لا فيولونس كيني واش تقيمت اي با ميم تيني تمطوط نكي ساعه 5 6 دريا وتخدم راه سورتو ما ديرين تقشيشين على رجاع الو فقرا مفكر العذرني الهمني الى عمري ونكيني كي ضاع ورنو نرا وريو قضي عندنا ديرين ومبازاج امريكيه ودرنونا راه وراوي وارغوري باسكي واشو لانت الخلف ماشي شتنيا خاطر يزمر لي موايان يجان الخلف يزمر انت راه تفغنت كخام ننسنت باغ اكزومبل كاتور تاكتورا غاتساوي غراوي ستا لو ما تيقشيشين تنطوس وتخدم راه تروح تجيب انت ديجا بلا شارج لي مولانيس تسالو وتساوي غدرياني وتساوي غدرياني تو بونس تاي فون اكسبتي لي زونفون ها شحال كيكال سمعتي واشو لي نكيني غنسيني كمينيا وغالد ما دراويس دقراستن هكي قارني دقراس الراويس معنى كدينيغ ماشي تاقي السبع أخطر تشكيت لا ثيري تشكيت لا الحمالة ثمتو تشكيت حملة رقازيس أكن يفغو يخدم ساكن تقار أنيسان كذاك سمك تشدا جنوي اقزم وقارغ أح تشكيت حمل أتقيم لو كانت السفتوتس ولاش جاشا قدم ولاش انا راه معنى ماذا قلت كرهيت ورقازني وتحمل ارا والله يا لو كانت دج عشرة ما تشلع اتروح ارفرا اتمثرات قفردان وتغيما را يدس اصولي تاقيد ادرا ديفيرانس واقي دم جارد تايري ايد كلش نعم سنوبة مثل نيم يقام نوين ذا بريدي مام سبعة اه كان اه شباب راه ما قلت سنوبة صرا ولي ستورا كاين هذا اه لا حكو يا اختي كاين حكايه تاع المغرب اه كان نيد ايوا صادق دوك اه الى تجوجك لي ولا اشك فوق غير تشوا قشيش شوف جاب سيتي سافيرتي قشيش نرا تدفني وكد ورقازنا اه تخدم يعني شي هو تاد مزوارو فبدا وقت السلايه قشغرني شويه كان يقاب الدنيا هذه القضيه اللي فينا ويسين سيباراي ويس ثلاثه سيباراي دو بروبليم اباري لوطرا نعم انت تسعى فمغارتي كروم شوف ذيك ميشن سيتي لوغ سول انفون اونيك فمغارتي مسكيت سميتي دبيتي سليت قراص ليسونسيال كانت تعوض الدريه غدار بوحلاوه كي ساعه ودي دونيس أروا لي خدم ضي تدار ثم يترمل أمي واحد السن أنا يبغض الأول أن دام تساعد أني غمر حالة رشيد ساعد يوغل أسميت ساعة ميس ويس سبعة جو عزيمة أسميت ساعة ميساقي ويس سبعة
فنايا صام قريب ماش يكد بابك نايس مكيني وزمي غارة وباباك يماش وراكا ايه يباني نايس زرع لو كانت صادي دي عشرة يما دي يما بابا دي بابا ومبعد دي نيس يسمع ويدا بريد مام سبعة نايس خاصة ساعة سبعة تضبط طابة دي ستيمة تنحوط يما دي بابا يما دي بابا خاصة سبعة ورش ساعة ما طريق شاك رجيون شكوا كو يا يعني استوار فرابورة فا من كوني غارنا ذي هنا غارنا ونبعد جنرالمون فرابورة على فن حسادر إيش حسادر يعني كوسا ألي جامي جارت الدرية اللي كان عاتي طفل في الدرية كان يكتطف نطن طوف يتطف يتوين خدر الفعل أنعم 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 أسكو السينيو صايي سيار دقشي صايي سيار الدرية دو ذي هيت فندي الدونيس أخماك نية طيب تصعود عشرة نشتاقي نو ساقي أسمع ردي دي سيدي فلام ورقز أسمع ردي دي سيدي فلام أصلا دي ديسيد دي فلامة في الطب هاليستي ملو عالو كان ضجر حسن دي الحوس إذا كنا قانو ويد نزيه النيع جيش تاقو فرامي بغداد كان عصم الطوف يفوز عمالي ولي والب عبد عمالكاس داني عركز نساعدين الحيفة إذا شي مدينة عميكاس نرقان إيه مدينة يأي بيولوس بارابو يأي فون كي شو بيولوس إيه شي مدينة اللي عم ديجا داكي دي ستاتيستيك بيان سور بصير 1% de d'hommes battus, mais bien sûr il y a des tabous parce que les gazins ont un complexe. Vous m'avez dit d'une intro. شوف غارتشكي لا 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 كيكي اما كيني الا قام ذا نتداوي ولاش العيب ذك ونشتا ولاش النيف ذك صداغني اشكو لو كان ذي قيمه كان ذي مغور وغور شوف خدم باسونيا سي سيرتو نكوني لا سيتابيلاسيون Mais on a la population en Algérie, généralement les gazons, on se fait quand même un nombre battu. Il y a par exemple des l'Europe et tout ça, ça se voit un petit peu. Il y a des. Tu vois, il y a des. Ce genre de truc, mais c'est peu. Mais tu peux l'entendre. Mais maintenant, c'est pas la marée. Je ne sais pas si tu as un gazisme. C'est pas la blesse ou si tu as un gazisme. C'est rare. نعم فوالا تظري با سونيا يتي كنت با تسد مطوط تسد لاسوسيسيون تسد ترون كاكي مركزي ويخدمي كاب ويدا فوسي ساكا زعما واش نتوي تاكوي تاكاكي نروح عند البريزيدون نروح نزر باش يقول طمطو فاكيا ركازاكي واش راسي خدمك كاكا نروح يعني جونتيمون ماشي يعني نروح نسيف ولا سناكرا فينالمون نوساد نغلد نتلصا يسكن بعد فوسيس نتلصا كساس دار فوسيس انت تما انت تقلعز دار فوسيس ودي انطقارة انت تساد شويت بخفاش ني انت خفاش اكل فوالا ابري من واحد زرا دار فوسيس نغلد نتلصا نتلصا كبيرو على الميدان الناس يعني انت مسكينين انت وغنك ناكل كيفاش انا وانا زبانه سونيا كيس قام واعرف نضربني وشتكا هكا انت كزوار ما رشتك اتن يون وسقسي صغور زكيه سريد سي ميشلي تناد ذا شو اتزمر تخدم ثوا شولت تام قرانت مرايلين اغفلان غير ورقاز لك تمطوطيس يتسمى مرانا غني لي كوبل اميك اتزمر ثوا شولت تام قرانت تدقري ماني سي تسمى غيمغار اني لوسان يمولان تمطوط سا ديبون شو البروبليم كويكيز ما ندقرون Il y a des choses que je mets mal à dire. On parle couple, des choses intimes, mais quand c'est des choses, ils disent venen, des choses, ils sont arrivés jusqu'au point que Zarana Koumetin, ou Gizmeren, Imrar Natikren, des CNM Chara Rangil, surtout Madagilla, le couple, soit Santeria, soit. Généralement, Karmaka, c'est bien si je te dis, mais. سي نهار وين قلت لي في النص عرفت دغ الحاله لي ديفورس حاله وين وصلت شتي في البروبليم شتي في واش انت ثلاثه انا واش الحد اتزرب لي كادو ديفورس سمانه زعما غندير يا 60 ديفورس سمانه اي غير لي شوار شهر 20 يعني دا شو خرج يعني شو فاجيو غان يا فرح اللي راه Généralement, c'est des entourages. C'est une marocaine, l'habillement, les... Mais c'est une
ارسلت لك كونت نيا ومن بعد وين ترى لو مارياج سي تان كونطرا مارياج سي تون ريسبونسابيلتي يا حتى مارياج ذا مشوار الناس قرن صوارا بن زواج نهار دبيراتو عام قرار انعس السيد تلن مدن غير الناس زواج نيت تيري الحماله دوسو باي باي وزرينا رب اللي ويرنا تمطوطنا فقشيش مات الحود ورقاز وقبل الزواج ماشي كيف كيف السنوة كنيسي تغني دو تجرى أرى تقدر تسمارة تزوج ألا أكنين وانت أكا بيني دي تساوينا دغا ثورة تقشيشنا جينين ثورة القومو كرتون كنيسي تساوالا نعم نعمة أكميد صلصة كيني ونوي أهكا يبا جيكوني انفامي بوسي تنفامي ترايزي مالوروزمون كل سي قوس حملنتي مغاربين حملنتي مغاربين حملني شواح زويتو بعد كيني ان جور بوزي غاس لا كيستيون باسكو حملني هي تقصرايت سميتو ملي جاني ناس شو تو خساراكي كل سي قوس تي مغاربين كل سكو زبروج نتزرع نكلي ساعه 10000 اللور دناوي 15 ثوالا جيتي ديغوتي ديغوتي 10000 اللور ما داوت تمطوط نسي كراف ايه هاني غايبه عام مومو انت حمل الناس وليت تساوي 30 كل خد كل سكواس خدمت لقانا كسيتو اودي غنايا نشبعها في زهود انا زوج ما تبرو ما ثروة خطر قارني خامل المدن وعران مور نغينا صداع كي قارن دواقي يقلق تم توثق في التزوج إلا قد تحبر الدريا إلا قد تحبر الشغل إلا قد تحبر تخدم فرا تنود قخام وتدي صحارة تتصل ما كنت تخدم قخام بابا سلم ما تطناش أذكر هذا في مس فوق خدم كله أصوني أكمل سلصاري الكيني جيتين في قاتي كراعب ذي الزيار طور بعد كي سينا ونزم استقاقاشين وشينا عرام ولد تملا تتصلح نتي دوك الحبيبين وثارح على الجوجة أي مشارة خضمة مشارة جوجة وثاكا تسي عيان فيها ما عشان تخيك أصنا كي عجبيه دفع غير في سيتو كني دوسات وسيت نعم يبا جميكسكوزا مي الحقارة وخام مدن وقولا الدور تسليس بابا تاع رحمة ربي ساسا الشرط يوخامي وينيس نزا وندينيغ سبويم لا سبويم الفيزيك مي عيني على نار كل شغلنا زعما وندينيغ وزرا شميك نعم زعما سنة سياق سنة سير دحول با بليس دير الوخام يا قلن زرب جي تروفي 6 بيرسون كي ونوخان كي كراب وحديا يبس صرف امر ميت يبس خدم غاي خدمه لي كونري لي لو ميتي كي رونتر ما كني نقار صراحه تروح بروح تروح دابا ني نقارو يا ما صافي الحمد لله حنا انت لا رجاز يوم بعد لي فيني سي لو طون كو باش هدا سا تقيمو كدي مغارد تمار في تمار جي في كو ان مومون يسو سمحي لي نعيمة أمي زما غوال أطاس نتلاوين كاقيني أرقاز دي فرنسا نغدي الغرفة نتا تعيش غير يمغارن لوسان تلوساتين لك تنوضين كمينة لك لا السعيد أغورة قينين غالك محقرانك مرن تخلص هاي نكيني الغار فضرايا صنيا فضرايا قرف فضرايا قرف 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 نكيني سعدة ديغتي سليث يوساد وردي ورقازي وردي غير فرنسا ايني دي غورا ايني دي غورا نوكزي سمارا جمعني سينكيني كي في خدمن دي شو ديد حني دي دي مازال لحو ولا مازال كلش تغني تسر سنيد كلش نكون صغيره من مي غاز ايام سعدا سبع ايام سعدا سعدا سبع ايام هنا يقيم ورقازي و 20 جون بعد يوعى ومن بعد واحد طروا جور كانت سمارت ندا زين كفري فاكونس فكر وارجو سلامي شرب الحوات ارجو سمحي سمحي يتسمك ونوي غور 20 يوم مازال كفين ترد الحوال انت مغرى اه مازال كفنت مازال تيريري مازالين باسكو الحوال نسان ساعه الخمر الحوال تمر تاع شد تبروي جرات خدمو سارة وسينا تسلفين يا بنو واحد مثل اللي خام قوم خام قرقاز ما تشدي الناس مش على خدمة صار يغير الزوارة كا كان كير هي ما كان زوجة ترى نفس اللي كان قلت سدات تسلف بعد ذي وبعد التروق التروق قرر غير
في السن غادا كوي اشو كانوا بعد لا فيان في البيتي باسكو كيني هاد الدرايس قاصنا ما عرفن كو زري غادا كو السن غادا ومن بعد عمديني على الى لا محض سو سي فري كو سوفري مي سي غراس ا ال يدفع ذوينا يقلها نلنت تمغارين اقرفدن تسلاتين سنت سردت الدوس شضاضين سنت اتسردي اللي ساسحفظ اللي تسياض السبعية مازال كفين حنيذ قفاسنيس اتسرسخة من سنت ويقيد غندو قورن نظن وزري غارة اميش اي تزمرتي الدكلا يقنين وان حاسينا أتعيون مجلس عماهين إيوياجي ثوسدي تترى الباليو مجلس عام أمكان أندلت مليلة ميمدان ناجي أرجزت من طوثي سوق فيلا الزوجين ماذا قلت أسن غرغرون أسن تفكمي وليه النغلي كونسي أسن تملم أمكا قبل دوني تنسن ماذا قلت سعامين سيلول أندان أرجزت من طوث سعانو غورن ذقوسو ناغذي توزوفت ناغ ذي تودر تنسن دي سن خطار ستان تخيك سوجي تابو ها أسن تلاقي ولقارا أدن مسلاي فلاس معنى إلاقاتي دنين ني داو لا هي ام سبليدن ميلان ارغازي ساعه اوغور لكت متوثس غني عسنان توزو فتنسنا لا سيكسواليتي نسن ميلا تروحو ندغرغرون ناخذ العيف اي ماذا شدنا انا تي وغني وغني كوم ميم ليكول ميم ليكول اي و لاسوسياسيون يعني باسكو انا مقنيني كوم زاني الدومين ديجا ابا هضرني هضرني داك كي ما صانا بروبليم ابا جلي زوريونت انا تاع جينيكولوج لا ماشي جينيكولوج وغي ماشي دا بروبليم نو جينيكولوج سيكسولوج ماشي سيكسولوج خاطر جينيكولوج قد لهم مي اكطوال مون سورا مازال سعينا دي سبيسياليست دون سو جور دونك لي جينيكولوج اسمو تشيك اكطوال مون فيت كوماسين تفورمين دي سيكسولوج كاينين دونك ماني قالك سانو غور داك كاينين توريون تيرسن بيان سور توريون سانيا سعاد الجزائر نغون سعاره نسعى لي بسيكولوج ونسعاره لي سيكسولوج ديت مور سي سي تنكوما سي ميم دي بسيكولوج خدمن دي سبيسياليتي راني على نشتاغيني نعم وتروحون مدني وكنا ضحكون سعانو غور خاطر لا بلو بار دو طون ها توغت نا توغت نتليين ان فرانتيلين دنا غور دي تواشول تيلين د ملايلي وغوراكي غير ورغز لك تمطوثيس وايت تحيد غوياض و دي سخسي تفسيل تو سيني رجو قرحيو قروي ووي هنوتيهن ام بعد داين يكتاوين ثم الطوطة ترور الفيسبوك تقلب في ارقازنا النظام ارقازة دي فغار برا ادياوي دي لوين النظام لن داني فيك اصاني يذان لن وغور داني فيك ازري غرام ميلتي تلاوة يجي قارن زعما دي حشكولان زعما دي فاس خدمني ثم الطوطة النير دي فاس خدمني ورقاز النير ابايغ تعرفين دقلي بروبلم الشام دينير تسمى غور تسمى الشام دينير مرضو يحشكو لنا لان معنى كون وام كيس خذام ما تسوي مدى الطلبة هذا سنك سنحشكو لنا لان تيني في نفايا كيو وقار غاري ماني وقار سنت نكتمنا كان سلامي تسين وتمنا غارس تيجيني مي وقارطاس يعني غدي قارن إغرايي وياقي إغرايي وياقي إغرايي وياقي قراص نسك تيد تيضرا وكايد السحيلة وياقي نقام دولا حسنا غاري زاري ريلت نعم ذا يقيم تيلي نوهورن بغي غزرع تراك مني عندها يتلي بدينا دي فقايت ناخد خدمة دولات دي ثمورت نلجاير سلكمال تروحو دغاريبوناك نغلي ولاية نظن غالا وي بيكون ميكوتان دي ريزو مرافيلي ان سيمينار نار ان سيمينار ناسيونال نار انترناسيونال دي كونفيرونس نعم اكنيم دنيار زقلينا فدير عم تكني شويه الهضره نعم لوي ماس يوغال في الكوميرس لي كوميرسون رنت ثورا خدم لي قالا رنت في الكوميرس اذا كيني غير ندفع كونتر ناس باسكو ثورا بون ما بغا ناس تخمم قال لي لا وين كي يزمر ما يعدي لوي ماس ميم تسنس نتخمم من جور spécialement et خالد غير مي باسكو لا قلت الخلاف الا قد علمت السقيد شو تاع علمت في الزرفان وسنتد الزونتي زرفان سنتستي داو لي زافوكا دي جوريست
أساد خمن دي ديبا بوزين دي كاستيون تي نوكسينا راه غام بيا تونطامي اون بروسيدور أمشي كلا قداوي غني زرفانيس أمشي كلا تيسيني زرفانيس بلي كني ميم ماشي باسكو تروح تسنا دوركازيزنا ميم باغ إكزومبل كيكيني أنت دوركازيز ديجا غادا أتبد في الحد أتبد في الحديس أتبدا أكارو بليك مالا باغ إكزومبل السينارا والسينارا زعما لي لوا والسينارا باغ إكزومبل تروح تاخد دوركازيزي بالا كيما تزر يعني ونقلاقا تشضا اتشضا انفير كوركازيس وقلاقا راه مود ديبلاسي وقلاقا راه دونك الا تحوس تفهم دابا انا اشتاقيني اذا راني لاقا سنتي تفهم انا اشتاقيني بان كدا شي يمشي خدمه ابري وانا توخا راه كاين لي كالا تروح في لي فيلاج كينيا خدمه دي كونفيرونس لانت الخالات كي سون بريفي ميم الحوايج كي لارتيزانا سونسيبيليزي كي راكيت تروح سبيسيالمون خدمه سنت دي كونفيرونس بلي كانت سونسيبيليزي غاد علمت ذا شوت الوي مارس لي واش دي كريير واش فوالا بور لي سونسيبيليزي ان كيلكو سورت. نعم تنمر أتن أكلي ند دي ثمورا تيم قرانين نغدقونا كيم قرانين تموثا موهرا لدير دقسنطينا لان لسيكسولوغا جنين نغ إم جاين انتوزوفت مشا أولاش دي ثمورة القبيل على سبيم كمينة شوار ها مولاش تتوكسن شلع منك قرقزن هذا لي تابو هذا لي تابو توجور صار سي دي تابو اسكي الا كان رز لي تابو يا جي امي الا قدر زن اي با جوستمون توجور صار توجور دا سنسيبيليزي par exemple par exemple avec la protection maternelle par exemple la PMI par exemple il a des affiches à même la radio la presse les médias qui disent l'ali ou داك انت تهضر داك ثوره كمينيا c'est vraiment c'est une bonne initiative de l'ali c'est pour sensibiliser les gens إلاق خاطر ما يقلا يوين إلحو ذا قفري ويزرى راسي فريق تدون كنت نجات نعم ذا ذي غلي يتوسمى انتكا إلاق ذي ليني مجاين تنفسيت لبسيكولوغ إي مجاين انتوزوفت لسيكسولوغ وإلاق ذاغني مجاين إي مغار نتمغارين لك تدارتي تعسل خاطر ولاد نتني حمل لنالكش من الكلوف donc ouais. il a une thérapie mécanique d'oracle et thérapie familiale il a yuk après la guinée exagérant le régime il a qu'adikes oui bien sûr il n'a pas chargé n'a qu'un igla wayagi ou zrira n'am sers dat mais il a l'an isen faran il a qu'un adernou mais d'im koul tadert n'a d'im koul taghiwant n'zman se ou da taghiwanin ad mvdous taghiwanin m'n ba'da n'a d'arwain n'idhan mais il a zman ma t'khadma m'tismilin n'a d'i klas an dara d'zruhoun l'gashi أذولي نامو لاش تورا ستاوي الانترنت مدناك حمل الانترنت وري تولي وايض وري زري غنوي قلان زمرا ما تخدمي لك تورا لارك سنوك تورا كسنوك بخيسك كسنوك لي تخاديسيون كسنوك تولاد العيوذات وغال نصغى فارنرا بار تليفون بار لنات باسكي واشو داين لغاشو كويس يجثني الوقت نعم لا لا نغام دا سقوي كنت لان حيا لان لي تابو يجي في ده الدرد لان عكوير لان عكوزن دين كل تما اي غارو نخدمي را ان سيت انترنت إيوا يا جيم سي تان فوروم مي هوايا مدا ما كان نتمليليت سي دي بسودو راه دفكن الغاشي وتروحو غير ردينا ميني غيسمي وسونيا سنياك مدن أبدل غيسمي ولا شو كزر انا نتا نكيني امديني غا تنولي ودا شو تيوغن نتا نفسيتي ودا شو تيوغن نتا نوغوري سعيغ ذا شو نرايا يدفكم نغ ذا شو التفرات يتزمرم ادفم إيوا كن تيوا شولين الحلوت Oui, mais bien sûr, pourquoi pas. Il y avait un gynécologue qui est là, il y a une question que, parce que posée à plusieurs reprises à des professeurs de centre, des séminaires, on ne m'a pas répondu à la questionnaire. Et bien, comme il y avait le gynécologue mis sur le net, j'ai profité de l'occasion de poser cette question. Par exemple, la ménopause, la ménopause, le traitement ici la peine parce que cette femme tout se met sur la ménopause automatiquement sur des bouffées de chaleur sur des problèmes oui donc
ماشي كيف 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 جازن وفهمنا راه غنشتا ومن بعد دا غنطنطط ما تسكشم لا مينوبوز اسيني ورقزات وغلطم غارتي لا قضوا حدا ويعيو 20 سنه وظلينا راه يرقزن بلي كتمطط ما رسعوا لا مينوبوز امير اراتي لي اخر نتلمزيت 20 سنه نه وزرينا راه وزرينا راه داك الشيء وي وزرينا راه كل حوايج جاك كونترير لا 5 لا 50 نتا تمطصيت تونير بوزير ماتوريتي ماتور كلش دي كلش نعم وغادي ناتي اللي تجات سار زينات وتغالو الترواله اتعل وقتي ورقازيس معنا ايرغازن وتولينا راه يقيني سموغلي يقي متولين تاكن النظام نوسني غير غرسن تمطص تمشيت ننتردي الشطيضن لا كنت راوت كل سكاسه تزرسيون ودايا مي تعيا دي روح تداوي والتماس داش عندنا تي اي مغار نتورا زيك مي فانتوس ما تشفي داسونيا زيك فانتوس مي راه تنبرو بالزيف اتياريون الجن وكجوي جرا كلا مار نعم مي ثورا ثورا غدا فضا مغار غادي صعور قريب 60 سنه اي باري تقلب فانتوس ناش 28 سنه 26 سنه هكا نعم زريغ نكيني سنغيون داكي يزم الحالة تندي سلو تدر غير اسمي سادي عقلي مانيس يتقلي ذا دي زوج يزوج يا كان يسعى فاقشيش يفرا اشغري كفرا خطر ثمطوطيس تهلي ثمطوطيس تخدم لوبيراسيون وركن عنيغ باش كنسييني ايا دار ذاكي نحملاغ كم ورتاقوا ذاقلي ذاكي ولا شاشاك مياغن اني سروح تروح ذوك محواج غارة يسول دا راديو ميديا ديال فقشيش ديال 18 25 سنه ناسي واشو يني دا خاطر تقليب غدار وغ ناس لو كانت تداوي 18 سنه ربي وكذا يزدي في الدريه فهمتي سخما يلا فاسك شما دا ربي دي شغليس هذيك هذا الشركه ربي ولات اشو غار يتوس ما تمطو ثاقينيت لها كان يوكنا تتارو يمسك السلام ديالي اتي دغ المال ما يقولتي دتار والله روحهم يقولتي دتار والله سعد يد اسن في خدمه باراسيون تهلك توغالو التار وراك سنا الثلاثه نس يدني تروح تروح سي مولاني نكرو حد داوي خطايط اي ديارون واقي غدي وني غران زعما نكبغي الزرغ عند ولا كولي يلقي قارن يرقزنا ميكي كنا ضو حاد غلقا خلاص صديد ذي يا كيكا تزليت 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 تنستعفوسي تزليت تزليت النوارة شنا ماكوا في الزيني وتمكتي من تسعة لتسيوا دي الوقت القديش ادن سلي نوارة سينا كينا ادن وغال انكمل ماشا تصيد مازال 20 دقائق سريد ذي تدويل كين في قاون دي نزورنا راديو نيميديا من بعد نغلق حريشة جيني حسينا يوكنا ذاق دمسلي شوية غف صوتي مغف مغري وين من مد زفغة لي سيديك هكا انقيم ده جين سريد ذي راديو نيميديا
تعدات ماشي تنورا في ليغات نتحسف زيك ني وقبلك مرن تقداش وقبلك مرن تخمس وقبلك مرن ذي ريف ماشا مك نقارنيني جامي تخطى بور بيان فاق اكا غوري لقارا اذي يس ومدان سكوت لا تدرسي لا او سيرم اقلاغ دوك سقواس زوج الاف وخمستاش اسيني غا ازولي سورايا الاسلامان أزول في اللوان أزولكم وزيدي سمحتي سنة سونيا أسلام عينيك فرمين مدام انت والدي لوانا كم كميني عم تاقيد يهدرنا كثورا يشو بيضا بيت زمت لحقا نكوز برافو اللي مانسي فاسا أكا أكا فاسوه مازال لان عطاسي قيق عدام تورا يشو بيضا كمان شو بيض لحقا أوه مشا مزيك زيك عطاسي السعدة تورا فان طوفي السعدة أسوه قبل رأس واركاب نعم اها اا كنت اللي قيم كان اللي حطست له نقله انا كجيني على قبل عرف وهاي كذا وضعها مع ومازال راه قاعدي تاع الميزيريان على قاعدي تاع الغطا نعم معنى اللي انت لوين رت ورا غير الساقني اتقود ادفع ولا سي طاق ادضي ماشي ادفع ادضي سي طاق لا دار فورا شو سنتاري بانغي يا نوس فرانت عدا ثلاثة الفطر فرانت ولا انت رجز انت عاوز انت لوين مساكي فرانت نعم نعم ماشي اطاسي قل انا كان سونيا يعني ادي فكار بي تساوي كذايا كذايا قيسي دي تسخسي كان راديو اللي ما خطيتو على الصوت واقي دقيمتنا الفازي دورار يناد ذاك النيغور مقرن اي قلان ذي تمتينا ويقلان غير ورقاز لا كنت مطوط يناد سيدت يلا وغورا جنتو زوفت لا سيكسواليتي ماشا لا نغورا النظن ذا شوت النغور ناقي يناد لا كونفيانس تفلس لانفيداليتي الخداع يناد لا دغا ويقيني لكوذ لا بيرسوناليتي تيماد نو مدان خطار تزريض ام يعدل نرى يمدان كل يوم ديك ولا تفض يون يلا يوني سوسوم يوني تاوي يوني قبح كل يوم نمك وم يسن نرى ويرنو تكنرى الوقت ما ننسني وكناد ميسان أدعيش نبوي قرسن ويتراجوا ويضد انتردي زويرن ماشا ولاش وين ريم للعيوب يسي ويضي وكن أسنخذ منا كجني وضع عرضنا ثنقعدن ودسر سن تلفا نسر يرسن نضغى لا بيرسوناليتي يجي نغلي كاركتير يجي العقلية تجي مجردن جر ورقز لك تمطوط الويجي دي صوضن أغورا يند ويلقد عنا ننظر ولقى نسخلط الحب ذو كرفة يلا ورقز أم أش أم قرد هذا ورقز أو يلا ورقز دا مش تيطوحك النقا ثلاث مطوط داغني لا كنت مطوط ما كان داغن لان ويدي الهان لان ويد انديري ديال تما انت ولكاكيا ينادي لقات الزلل ما غتزعوض ما تيكلت ما تروح دار طراد الا قات زعوض سنتيكال ما تزلل سنتيكال ما تروح دار البحر نا يلل وما قلت زوجات الا قات حافظ اتزلل نا تدعو ثلاثه تيكال ينك ثمطوث دجكو ما كاكيا سنسلا نعتقلات غار اضرا ماذا قلا ذقشيش نغ ظلوفان وزعام كيتي دينا غاس قباليت معنا دعرضا كان كاكيني يناد ذا شدو غكا غار وقموش يناد الاق انخدم ازال ازواج امي يسعى امكاني سديت ودر ماذا قلا يغال قدران يغال ظلونفاغ تيمس اخر انفرن تن ميرتي كالفاز غفر رايك دا شادي نيض احسينا دا شادي نيض نكني ويد نزيحني قرن السينما ملال ناقد دوكلا ندل واحد قرن مذيونيك تساويني وايض لما الما يعني دان داكا جينا بشوار توجور سوا تمتوس نيقوين ناقدر قاز نيقوين لا بار اكزومبل فوالا قارن السين مملال السين متهنان ذيونك تساويني واي ذيونك تشكي لو مرار غير السين ميت يجبد يون وايضا سي سرح ميسي سرح وين نظن يوكنو يغلارا وايضا من ذي وغلاتي دي يجبد هكاكي وكنا ذي الحو الفافور خاطر ما يقلم كل يوم ذي يجبد سي الجهاز اذ مقلعا اذي شرق الخيط النيع ومبعد تارولات من عذابيس
زيك ني قارن دغاتو ترفوتي للي في اللي انت تحملها ما هضره هكا قارن زيك ني سقساني التمغار فنا ناس اميك 80 سقوس دي العمرين انا سبوسن مازاليك مدور قازيم دارجاز نيتو غل 40 سقوس نيا غير في ركوديك مازك مازال ناس انا خاطر نكونين تور بد دي تاليت ني ميقرز الكاس اتنقعد اتنسلسق ماشي دي تاليت نذكر نكوني ثورة قريت عيود دوايض فوالا هاتا امديني يعني انتو لي كاقلا يعني انت مشتاي دوك تيلو فاني نزيجني تيمغارين ولا ما نقراس نزعما يسونطور وعرايا تيمغار نزيجني فينال مور يمغار نزيجني نار تيمغارين نزيجني ذاش قوغا المساك نقارنا كنيا نعم دويداك نيغي يكحر بنا في التفاميلي في التواشولين يكحر بنا في الدريا زيك لا لونيون زيك زيك في 30 ديون وخام تلا لهنا تلا خاصك نقلو خاصك نقلو لي موايان يدروس لي موايان يدروس كنيا وغين دار مليح قوسو العالي نعم لا لومبيونس نيغا ماك العواشة راه ماك مغريوين اما فوالا ترسنا كتاب باقي سني ديجا ميم كي لحقاو كي لحقاو كنشتا لي يقول القبغار زمور ولا القبغار زمور ستيب فيزير لا روح وقلع غير توكا ولا قلع توكا وخدمه لا ميزون دون لا بريغي كني قرنا كنخدم في وزاد خمر ميم لا كوش مو خدمه اطاغاتي وكا كوش مون جيميل اي لا ايه دونك خدمه كيلو فني خدمنا كنزيد ستيب بليزير اني يد سوره شحال تلاوين الا ندير الحبس شنقي مسألة دوانسوسي فوالا إلا قتولي بخطر لن تلاويني كاتني رقاز ننسد إلا تلاوين إقخد من لديقة مقرن ولا تيقيم أبوزر دلا كيستيون إقا سونيا إلا بريزيدانتنا كيثا كان نغس ديجا نخدم إلا أكتيفي تاكنيا نبيد تاكنيا أمبيجا كنيا بلي كاكنيا في لا سونتي pour la les maladies guinéo dit que ça n'est qu'un les maladies incurables dans les nécessite nous bien la les interventions chirurgicales dans les fauteuils roulants dans petite couchière alors ce qui fait on va نقيم داك لا ريون parce la question là j'aimerais bien un jour يعني غير فيرسان تلاوي نقي للحبس الصغير يعني ميك تقبل منا نادير كاز نسنت ناخذ فلوس نتي انا جامري بيان سافوار هادشي شوي كيريوز دو كيريوز هكا هكا ولاد نكني اتاني ندغر نغ منور سيني غزول ان انفون فيولي بونسوار مسيو او مدام سي ان هوم او سي اون فام كي بارلا منور غزول اني دازول قبل ومن بعد تعديدين نفقاوني منور ازولا منور دار كازا كي غادي يهدرن هاد السلا غير كازا دي قرجي تي فيولين الو الو ازولا منور دار كازا دي تمسلاين سلي غاسي ناك تعدن في الاسم مزي ايه فوالا ترى سعدينا ترى لميسيو كينا في كارزا طاس le sujet c'est ça, c'est la violence et la maltraitance des enfants. Un âme. Je vais essayer de le faire passer là. C'est ça, ça dit, c'est tellement. Voilà. Mon autre, vas-y. Allô, bonsoir. T'as la mythique, Alex. Oulé, Chourilif, bonsoir. Sécurité, avec Sahara. Allô. Oui, allô. Oui, bonsoir. Bonsoir. Dans la maltraitance des enfants que j'ai été violé étant petit, vous comprenez bien ce qui est les États-Unis et de tout ce que vous êtes et de ce que je suis devenu. Un enfant nu devant sa sexualité qui n'a pas pu appartenir à quelle que ce soit la sexualité, de la bisexualité et de l'homosexualité. Est-ce que vous comprenez? Oui, je comprends, mais vous avez eu cet accident quand vous étiez jeune, plus jeune, quoi. Oui. Vous étiez enfant, vous aviez quel âge à l'époque? 7 ans. 7 ans, et ça vous est resté gravé à la mémoire? Oui. Vous n'avez pas pu faire votre vie après cela? Non. Non, je n'ai pas pu faire ma vie. Est-ce et que... je suis traumatisé. Traumatisé, mais nous avons des psychologues. Vous étiez à Alger à cette époque? Oui. Il y a des psychologues. Non, j'ai été violé étant petit. Oui, mais il y a des psychologues. Est-ce que vous avez gardé ça pour vous? Vous en avez parlé à votre maman? Non.
Personne. Vous l'avez gardé pour vous parce que c'était un sujet tabou, c'est ça. Et que je suis tout seul devant l'éternité d'être violé étant petit. Oui, oui. Mais si vous vous êtes fait suivre non, par un psychologue, ouais, bah, ça aurait été différent, de... non? All right. You speak English? Yes, I speak English. Yes, all right. Okay. All right. De ce que je suis devant, et devant tous les homosexuels, et devant les bisexuels, et devant les trisexuels que je suis, j'aime mon amour de ce que je suis à l'intérieur de moi-même. Est-ce que vous comprenez? Oui, je sais, ça fait très mal. Voilà. C'est un acte barbare qui laisse des séquelles, justement, sur le corps de la personne ou de la victime. C'est pour ça que je vous ai dit, est-ce que vous vous êtes fait suivre? Parce que si vous aviez... Non, il n'y a personne, madame. Il n'y a personne qui m'a suivi devant de tout ce que j'ai fait devant l'Algérie et de tout ce qu'ils ont été et devant ce que je suis. Mais pourquoi vous n'avez pas essayé de trouver un psychologue quand vous avez grandi? Non. Écoutez, vous j'ai avez peur? J'ai honte. Vous avez honte? Non, il n'y a pas... C'est ça, parce que nous, on nous a éduqués comme ça. C'est un sujet tabou, il ne faut pas en parler. Mais c'est... Bah, vous savez, des grands artistes, ce que je suis devant les États-Unis, qui m'ont remarqué, et de ce que j'étais, et de ma bisexualité, de la trisexualité que je suis. Oui. J'aime tout le monde à travers la sexualité, et non pas ce que vous croyez. Oui. Donc cet accident vous a un petit peu bloqué. Non, m'a traumatisé. Traumatisé. De ce que je suis l'enfant, de ce que vous êtes vis-à-vis de l'éternité et à travers toutes les civilisations, les nations et les civilisations que vous êtes. Oui. Et maintenant, vous voyez en tant qu'homme, en tant que femme, en tant... Non. Vous êtes toujours cerné, bloqué dans ce qui s'est passé 30 ans en arrière? Non. Je suis toujours à l'intérieur de moi-même, à l'intérieur d'un cosmos qui est la méditation que je suis. Oui. Hassina est avec vous. Elle est à l'écoute. Elle va vous répondre si vous avez des questions. Oui. Attendez. Vis-à-vis, je voulais vous parler. On est bien d'accord? Je vous parle. Oui. Je vous parle. Oui, bien sûr. D'accord. Devant la méditation et devant le yoga et de tout ce que j'ai étudié de l'Inde et de tout ce que j'ai étudié devant les maîtres indiens et de tout ce que je suis. On est bien d'accord. Ne m'a rien servi vis-à-vis de la liberté de l'être humain de ce que je suis. Et devant tous les gourous. Non. Est-ce que vous avez compris des États-Unis que vous êtes? On est bien d'accord? Même vis-à-vis de votre président qui ne correspond pas à Malcolm X, ce que je suis est de violer de la conscience humaine vis-à-vis de l'éternité. Est-ce que vous pouvez comprendre ça? Oui. Oui. Cela, oui. Est-ce que vous pouvez le comprendre? Oui, bien sûr qu'on comprend ça. Bon. Alors, devant Malcolm X, vous devez comprendre Martin Luther King et de ce que je suis à travers toutes les religions et toutes les nations et toutes les civilisations de ce que je suis. Oui, mais ça se soigne. Pardon? J'ai dit ça se soigne. Vous pouvez vous faire aider, même à votre âge maintenant, parce que vous vivez à l'intérieur je suis de tout cela. Écoutez, même si vous êtes âgé. Même si vous êtes âgé, vous vivez toujours à l'intérieur de vous-même. Vous refoulez ces sentiments et ce traumatisme que vous aviez eu quand vous étiez jeune. Et vous ne pourrez jamais avancer si vous ne prenez pas ce cas en charge. Je suis d'accord avec vous. Une décision, bien sûr. Il va prendre une décision. Voilà. Pardon? Vous allez prendre une décision de voir un psychologue? Non, c'est la psychiatrie pour moi. Ah oui, d'accord. Essentiel. Il faut j'ai fait 10 ans. Écoutez, j'ai fait 10 ans de cardiologie.
et devant ce que je suis. Ça. Et que ma sexualité a été modifiée de ce que je suis. Et les médecins, et votre médecin, qu'est-ce qu'il a dit? Attendez, j'ai été vis-à-vis de la France et vis-à-vis que j'ai on a envoyé une lettre vis-à-vis des psychologues. Ils ont dit on ne peut rien faire pour vous. Même les psychiatres? Oui. Quel âge avez-vous? 61 ans. Oui. Vous pouvez, en tout cas, vous faire des thérapies. Hein? Vous continuez des thérapies, on ne sait jamais. Non, je n'ai rien à gagner dans cette vie. Pourquoi? Parce que l'être humain m'a rien apporté de ce que je suis, l'amour, et de l'éternité de ce que je suis. Alors, vous décidez de faire un terme à ça, à ceci? Écoutez, de tout ce que vous êtes, même aux États-Unis, de tout ce que vous êtes devant M. Obama, je regrette de ce que je suis, de la parapsychologie et de tout ce que je suis, le psychique, de ce que je suis par rapport à l'être humain, de ce qui m'a donné, de ce que je suis aujourd'hui. Est-ce que vous pouvez donner la civilisation, la nation, et de tout ce que vous êtes, les nations, à travers ce que vous êtes, de ce que je suis? C'est cela que je vous demande, vis-à-vis de m'aider, de ce que je suis, comme un enfant de l'éternité. Est-ce que vous comprenez? Oui. Je demande une aide, oui, de la femme, une aide, et de la mère, et de la mère que vous êtes. Justement, il y a Madame Hassina avec nous. Elle va vous orienter, elle va vous guider pour mettre fin à ce cauchemar. Et parce que j'ai participé à ce que vous croyez de 10 ans de guerre civile en Algérie, et devant l'islam et devant tout ce que je suis. Est-ce que vous comprenez? Oui, on comprend, mais on aimerait bien vous aider, mais il faut que vous nous aidiez vous-même. Bon, il faut commencer par accepter. Qu'est-ce que vous voulez? Il faut commencer par accepter d'avoir une thérapie, de vous faire suivre, même à 61 ans. Oui, je sais que je suis un fou aujourd'hui. Taisez-vous, Zouzer, elle a vraiment dit les fesses. Non. Écoutez, je sais que je suis un fou aujourd'hui devant deux guerres civiles et je suis né en 54 et j'ai deux guerres derrière moi et devant vous et devant les Américains et devant tout ce que vous êtes et devant l'Angleterre et devant tout ce que vous êtes. Et en plus, je suis différent de vous parce que géopolitique, géostratégie, géoéconomie et géopolitique et déstabilisation mondiale. Est-ce que vous comprenez qui je suis? Pas exactement. Pardon? J'ai compris votre histoire et on essaie de vous offrir des solutions et là, vous vous entêtez à vous enfermer sur votre coquille, vous refusez de voir la lumière, donc nous, on essaye de vous orienter. Non, en principe, je suis en psychiatrie, madame. En principe? Pourquoi en je principe? Je suis en psychiatrie. Vous avez refusé d'y aller ou vous êtes enfui? Non, je suis en fuite de la psychiatrie. نعم منور ديني قلال et de l'amour de l'éternité que je suis d'un être humain. Est-ce que vous avez compris? Oui. Est-ce que vous avez compris de l'amour d'un être humain qui est en psychiatrie? Est-ce que vous comprenez ça? Comment ça, l'amour d'un être humain en psychiatrie? J'ai pas compris la question.
je vous ai demandé que j'étais déjà en psychiatrie. Oui, vous avez dit que vous êtes en fuite, c'est ça? Oui, je suis en fuite de l'être humain et de tout ce qui est l'être humain à travers l'éternité. Donc vous préférez, et de tout ce que je suis. Vous préférez être cloîtré entre quatre murs dans votre chambre, vous ne parlez à personne, vous ne sortez pas, vous n'affrontez pas votre problème. Oui, je suis un enfermé psychiatrique. Si vous refusez l'aide, comment on pourra vous aider alors? Écoutez, vous avez mon signal. Vous avez mon signal qui je suis. Oui. Sinon, je vais devenir autre chose devant l'être humain et de tout ce qui est... Qu'est-ce que vous allez devenir? Dites-nous. Qu'allez-vous devenir, monsieur? Quelque chose. Comme quoi? Qui est différent de l'être humain? Qu'est-ce qui est différent de l'être humain? De ce que vous m'avez un animal, fait. Là on vous a rien fait, non, monsieur. Un animal social complexe, né dans un espace-temps donné, qui regarde l'être humain à travers 3 dixièmes de terre et 7 dixièmes d'eau de cette planète. Oui, oui. Vous parlez anglais, vous comprenez un peu dans l'anglais. Yes, all right. Yes, we call this denial. You are in denial. Non, je n'aime pas. De l'enfant que je suis. Anam. Arjoukan, attendez, s'il vous plaît, nous avons un appel. Il y a Tilili avec nous. Tilili Azoul. Azoul, je voulais intervenir par rapport à cette personne qui est à l'antenne. Mm-hmm. Allez-y. Je n'ai pas peur de personne, ni de la CIA, ni de l'AI, ni de qui que ce soit sur le monde. Oui, là, ni de qui que ce soit. Vous lui donnez justement une ligne directive à suivre, il la refuse. Il faut, s'il veut sortir justement de son problème, déjà d'une, il faut qu'il consulte. Non. Oui. Suivre une thérapie afin justement, donc il dit qu'il a été violé à l'âge de 7 ans. Beaucoup d'enfants, malheureusement, ont subi cet acte qui est odieux à mes yeux. Mais qui ont été suivis et qui sont maintenant complètement guéris. Ils ont une vie de famille, ils sont complètement insérés dans la société. Donc s'il veut s'en sortir, à 61 ans, il est encore jeune, c'est pas un monsieur qui est en âge, il n'a pas 80, 90 ans. Donc s'il veut vraiment sortir de la galère, de là où il se trouve, il faut impérativement qu'il aille voir un psychiatre. Mais apparemment, il est assez contradictoire parce qu'il dit qu'il n'est pas allé au départ, il n'est pas allé voir un psychiatre. Puis après, il dit qu'il a consulté, qu'il est en fuite. Donc, personnellement, j'ai du mal à le suivre. Tilili, il a dit qu'il est en fuite de l'être. Mais il faut pas qu'il soit en fuite de l'être humain. Justement, pour se réconcilier avec l'être humain, il faut qu'il aille justement consulter afin de pouvoir se libérer de cette souffrance qu'il a en lui. Et s'il ne fait pas cette démarche, il ne trouvera pas justement la paix et il ne pourra pas avancer. Oui, c'est ça. Donc la solution, elle est entre ses mains. Donc il n'y a que lui qui peut savoir si oui ou non, il veut justement se libérer et vivre, entre guillemets, comme tout le monde. Sonia, je peux rajouter quelque chose? Oui, bien sûr. Oui, c'est bien parlé. Oui, alors bien sûr. Oui. Oui, oui, Hassina. Oui, Hassina. Oui, c'est bien parlé, ce que vous avez dit. C'est très bien parlé. Hassina. Allô? Oui, Hassina. Allô? N'am. Oui. Non, c'est pas Hassina, c'est Naïma là. Naïma, ok. Ça. Oui, bonsoir, monsieur. Bonsoir, madame. Avec tout le respect que j'ai vis-à-vis de l'être humain et de ce qu'il est la nation, vis-à-vis de tous les prophètes et de ce qui est la nation de l'être humain. Oui, Naïma. Sur cette terre, 3 je voulais juste rajouter quelque chose par rapport à ce que vous êtes en train de dire là. Mais franchement, moi, à mon avis, vous avez besoin, déjà d'un premier temps, si vous n'avez pas besoin d'aide, vous n'aurez même pas dû à appeler Sonia. Ça veut dire que dans un premier temps, vous avez appelé à la radio. Non, ça veut dire il ne faut pas dire ça comme ça, madame. Mais bon,
Sonia vous avez a été non. très très large de son esprit par rapport à vous. Oui, attendez, je vais vous dire juste quelque chose, parce que si vous, déjà vous, vous consultez pas, vous essayez pas de vous faire suivre, vous êtes écoutez, encore... Écoutez, 10 ans de guerre civile, 10 ans de guerre civile et de psychiatrie, de ce que je suis de la guerre d'Algérie, permettez-moi de 90 à 2000 de ce que je suis. Est-ce que vous comprenez? Oui, je comprends bien, mais bon... Bon, vous avez... est-ce qu'il y a quelqu'un qui va m'écouter qui je suis? On est tous à l'écoute, monsieur. On est là. Exprimer en antenne, hein. On est là pour vous écouter. Ouais, écoutez, 10 ans, et je suis né en 1954, et j'ai subi la première guerre civile de ce qui est de 54 à 62 de la guerre d'Algérie vis-à-vis de la France. Non seulement deuxième guerre que j'ai subie. Est-ce que vous comprenez qui je suis? Vous êtes une victime du terrorisme? Pardon? Vous êtes une victime du terrorisme? Oui. Je comprends rien, Sonia. Oui, vous êtes une victime du terrorisme. Oui. D'accord, ça se soigne. Moi aussi, j'en suis une. Je ne me suis pas renfermée. Écoutez, moi, j'ai 61 ans. Oui. De ce que je la suis. Iberk, oui. L'âge n'a pas d'importance. Au contraire, ça, vous avez 61 ans. On peut se soigner à n'importe quel âge. Non. D'accord. Ça m'a pris, oui, monsieur, plus. Ça m'a pris une année pour oublier ce qui s'est passé en Algérie en 94. D'accord. Vous pouvez pas. Une année. Je me suis fait suivre, moi. Moi, là. J'ai 10 ans. Il n'y a pas à avoir à honte. L'intérieur de tout ce qui est victime du terrorisme. Je vais juste rajouter quelque chose parce que moi aussi, je sors de j'ai vécu aussi la guerre civile. Oui. Et comme je te l'avais raconté aussi, on était obligé de s'enfuir d'Alger avec mon père. Je sais pas moi, si je suis resté. Non. Attendez, mais rien n'empêche, on a essayé, on s'est ressorti, hein. Oui. On a vécu des choses et tout ça, mais petit à petit. Parce que vous n'allez jamais guérir si vous vous faites pas suivre. Oui. Voilà. Jamais. Et pourquoi vous criez tous? On ne crie pas, on parle, monsieur. On est en train de... Non, simplement, on vous indique... Non, crie pas, monsieur. Non. S'il vous plaît, devant les gens que je suis, fils de Moudjahida Moudjahidine. Et ce n'est pas justement... Qui je suis? Sonia, moi aussi, je suis victime de terrorisme. Mon père, il est en réalité assassiné. Qui je suis? Alors là, c'est tout le monde qui parle en même temps, pardon. Allô? On écoute d'abord Kilili, s'il vous plaît. On ne peut pas parler tous en même temps parce qu'on ne va pas comprendre. On ne va rien comprendre. Non. Oui, Kilili. Vis-à-vis des Moudjahidins, est-ce que je suis? Il refuse justement de se soigner et il monopolise justement l'antenne. Donc s'il ne veut pas justement recevoir les conseils des uns et des autres pour son propre bien, eh bien qu'il passe une agréable soirée, mais qu'il cesse de monopoliser l'antenne. C'est un peu gênant. Justement, nous on a offert notre aide. Je vais donner la parole à Ekli. Ekli Ezoul. Ezoul Ekli. Ekli. Audit frère Ekli Wali paramètre audio outil option micro قاعد دا ميكرو ينك من بعد داك الصوات بالقاسم مزول بالقاسم العسلامه يني كيف تيليم صافا لاباس يكون صافا لاباس فلاكي سال الخير سلام ديت دويلت ديتا فاش نهضر او مين فهم غام لي خطانا قيس موت وسناكي او فهم غام ديت سبورتي وساني مراسيل اتكسر اي مراسيل هاني هي بالقاسم هاد نتمسلاي غف التعديات غف تيتوين غف تلاوين يتوحقران ايقردان يتوحقران داغني اكلي صوتي يبعد اسمعني يبعد صوتي اكلي يا نو جو فودري دير دوفون
de mon colonel Amahawan, de ce que je suis d'avant, oui, de là, et de ce que je suis devant sa descendance, et de ce que je suis. Vous êtes qui, monsieur? Dites-nous. Je suis quelqu'un qui est le fils de l'OSS, l'organisation secrète du FLN, oui, à travers de ce que vous êtes, à travers l'Algérie qui a été libérée de ce que vous êtes de la terre et du sang. Est-ce oui. que vous comprenez? Oui, on comprend tout ça, mais on comprend aussi que vous avez un énorme problème et que vous devez prendre en charge ça vous au pas plus compris. Vite. 10 ans, madame, oui, 10 ans de guerre, 10 ans de guerre contre le terrorisme m'a laissé des traces à ce que je suis. Est-ce que vous comprenez? Oui, on comprend. Allô? Allô, Mnouar, Monsieur Mnouar, Ekli Azoul, Aydin Seltoura. Ça. Madame. Monsieur, s'il vous plaît, oui. Il y a Monsieur Akli qui veut parler. Oui. Il a entendu qui à peu près c'est votre. Monsieur Akli. C'est un auditeur, un ami de Radio Numidia. Et puis aussi, c'est quelqu'un qui travaille dans la santé. Il pourra vous éclairer aussi. Non, il peut pas m'éclairer ce que je suis aujourd'hui. Mais ce que vous êtes Allô. Aujourd'hui, ce n'est pas ce que vous êtes, c'est ce que vous êtes devenu. Vous avez choisi. Même le drapeau ne correspond pas à la terre et le sang que je on suis. On parle pas du drapeau, monsieur. Ce n'est pas une émission politique ce soir. On parle des séquelles des femmes battues, de la maltraitance oui, des enfants. Je suis une séquelle. Oui, je suis une séquelle. Et on essaie de vous aider. On essaie de vous apporter une solution. Vous n'êtes pas comme ça, vous n'êtes pas né comme ça. Vous êtes devenu comme ça. Ce sont des conséquences de ce que vous avez subi lorsque oui. vous étiez jeune. Et maintenant, malgré que les années sont passées, je vous dis que vous pouvez vous faire suivre, qu'il y a des psychologues qui peuvent vous aider. Est-ce que les psychologues sont valables devant vous? Ils sont valables, oui. Il y en a ceux qui sont à l'écoute. Si vous prenez contact avec Madame Hassina Ben Yahya, elle vous mettra en contact avec des thérapeutes, avec des personnes qui pourront vous aider. Oui, bien sûr. Jusqu'à voilà. maintenant, le traumatisme est oui. violent. Donc, on va parler de ça hors antenne, si vous voulez. Et devant 10 ans de guerre, oui. ce que je suis. Oui. Eh bien, j'aimerais Est-ce bien vous, vous inviter pour nous parler de vos 10 ans de guerre. Pardon? J'ai dit, j'aimerais bien vous inviter pour que vous nous parliez des 10 ans de guerre. Je vous ai et dit, temps, je vous ai dit, l'OAS a fait, a laissé ses séquelles. Le terrorisme oui. de 90 a laissé ses séquelles. Voilà, et oui. je suis une séquelle. Et la vie et je continue, suis une j'en suis de une. L'OAS et du patron de l'OAS et du GPRA. Oui, oui. Je suis une équipe. Madame Nouar a dit ça, ça va. Mnouar. Ah, Mnouar a dit qu'elle est là. Elle faut t'adouer. Mnouar, il peut dire que c'est une séquelle. ها كان خي ذاك يا سمحتي كان ولا شوخي لي فاش نقراك نداوي يوقيا الحماية ولا هسقي ذاك ما تولي إكيد ننايا سيوكنا دي روح هادي داوين ملايا سيشارة يخدم كي قارن كي نيسي كان كي نيسي عوغورن كوي هنتيين أسقارا نعدى داك سي التيروريزم نوالا يوكا شو قدران ولا نكوني نعدى نكشم سبيطارات يوكنا نتو معنا الله يبارك ونشري قرق شنا ما كان يقار وينا يوان باش نادي حلو نتي شارك انا انا تاتاني كشمار داخل يماني سيو قد يفاقسين دوين نام ديوار شو طحوا قزري وار بيح ما تشو طحي الصباح قرس كي تسي سي الميلونج غطر الانتليجونس الى فولي نعم وين اي يا خطا سي كالكان دو تري تري انتيليجون عند فرض سرسط يسعى مكان يسمع كي تسفري مانيس واش سي سيلفيني القاص قبايلي سي كالكان حسام دينا العجب ماشي نعم ايه هكا العجب الا قصد ولد وحده ستي دناوي دين الكيا خاطر وقت هاي المونوبول ثاني يكفي فيك سكت ولد اي سمحت خمي سمحني مسفري ذا ولا شغل لك ما شفنا سيلا نتصام منور اصلي راهي سمحتي كان خاطر وقعد غادي تسعدان سعدان معليش معليش يعدد معناه الا قد يقبل باللي كيهلك الا قاس طبيب
أبي هذيك أنا أم دنيه وين تجد يقارن تعدين في الناس يقارن بشري فركان نعم ذي فرث حرشيني ناس يتسمى يتسمى 30 دقائق نكينه الضرعي ذس يشد ذيك هذي سعدي سي الوقت ذاقيا خاطي مشي سعدي الوقت خاطي نو تسي يوعر تفهم ذيقا ما فعش ذيس أتجادي جادينيان ديارين مواد أكيدي غان عمو نيد الناس ما يبغى بسيكولوغ أقلاغ ذاقيا ما يبغى طبيبة تداوي أقلاغ ذاقيا تجادي مو تيزي وزو تجادي مو مدام تجادي مو دي فوتر إسبري et de ce que vous êtes avec ça. Merci. Merci, bon courage, monsieur. Non, non, s'il vous plaît. Oui. S'il vous plaît, que j'étais en Inde en 1980, de Peshawar, de ce que je suis. Et oui, ce que vous êtes, je vous ai dit tout à l'heure, vous allez nous parler de qui vous êtes et ce que vous êtes et ce que vous faites. La prochaine fois, je vais vous inviter. Mais ce soir, on est en train de débattre d'un sujet très délicat qui est la violence et la maltraitance. Vous avez soulevé votre problème. Vous avez été violé en étant jeune. Et ça vous a laissé des séquelles. Je vous ai offert mon aide et Madame Hassina également. On vous a orienté et vous refusez à écouter. Vous refusez à vous faire soigner. Non, je vous refuse pas. Vous n'avez pas compris. Vous n'avez pas compris de l'esprit universel des nations que je suis à travers vous, à travers l'être humain. Vous êtes, vous êtes qui à travers l'être humain, à travers... Depuis tout à l'heure, vous nous dites « je suis », on n'a pas compris qui vous êtes. Mais écoutez, je suis le yoga à travers tous les êtres humains, à travers l'universel des nations, et de 1980 que j'ai été de Peshawar, de ce que je suis du Pakistan, et de ce que je suis de l'Inde. Mm-hmm. Et de cela, et on sait qui nous sommes à travers... Et il est Bouddha. Non. Vous êtes Bouddha, non? Non. Attendez. De la causalité à efficience que je suis, la causalité à efficience que vous êtes devant l'éternité, de ce que je suis tout le temps. Et pourtant, un enfant qui est tout petit et que vous avez violenté... Monsieur, je m'excuse de vous interrompre. Il y a Akli qui voulait intervenir. Malheureusement, il n'arrive pas. Il a un problème avec son micro. Je vais vous lire ce qu'il a écrit. Il a dit que vous avez un psychotrauma. Et vous avez, il y a une discordance dans votre discours, hein. Pourquoi? Parce que vous avez un déni identitaire, un dédoublement de la personnalité, et vous avez ce qu'on appelle la schizophrénie. Voilà, vous êtes un schizophrène. Et du moment que vous refusez le dialogue, vous refusez la main qu'on vous tend. Depuis tout à l'heure, c'est tout le monde qui vous parle ici. Écoutez. Merci. Je suis un schizophrène. C'est ce qu'il a dit, le monsieur qui nous a écrit. Donc, puisque vous reconnaissez ça, pourquoi vous refusez? Et je suis en même temps un psychopathe vis-à-vis de l'être humain. Vous vous rendez compte? Mais c'est grave, tout ce qu'il dénonce à partir de l'antenne. Mais c'est très grave. Est-ce qu'il en est conscient? Je n'ai pas peur. Et la mort, je l'ai vue plusieurs fois dans ma vie. Oui. Non, je sais. Ce que j'entends, c'est grave. Justement, Hassina, est-ce que vous avez des cas pareils? Je n'ai plus de ce que vous êtes et de l'enfant que vous êtes et de ce que vous êtes. Il y a des enfants battus, il y a des enfants violés, il y a des enfants qui ont été abusés. La vie continue. Il y a des institutions pour les prendre en charge. Écoutez, je suis de 1954. Oui, Larry Berg, 54, 74. Ça veut dire. Vous allez continuer comme ça pendant longtemps? Non, justement, je dois ça finir. Refuse. Je dois finir l'émission, monsieur. Et on va donner les coordonnées à Mnouar aux antennes et pour voir ce qu'on peut faire pour vous aider à redevenir vous-même. Voilà. Alors, on va essayer de remettre les pendules. Alors. On peut pas. D'accord. On peut vouloir ses pouvoirs. Le premier pas vers la guérison,
c'est la volonté. Écoutez, d'accord. Exactement. Écoutez, écoutez. D'accord, vous monsieur. Vous m'écoutez. Et surtout, avec tout le respect surtout, que je vous donne. Allez consulter. Ne vous laissez pas dans cet état. Non. Vous méritez la guérison. Écoutez, écoutez. Je sors d'une maladie qui est incurable. Oui. Et qui est la deuxième maladie au monde. Qui s'appelle l'émission la tuberculose. La tuberculose. Oui. Madame. Oui. Voilà, la deuxième maladie au monde derrière le sida et la tuberculose, 2 millions de morts et de ce que je suis. On est bien d'accord. Oui. Est-ce que vous avez compris? Compris quoi? Vous avez la tuberculose? Oui, non, j'ai eu la tuberculose, je me suis fait soigner, mais oui, je suis toujours affecté de ce que vous êtes. Ça. Oui. Est-ce que vous avez compris que j'ai pris la tuberculose en Algérie? Oui, mais ça se soigne aussi. Non, vous ne m'avez pas soigné. Vous m'avez... Pas moi. Vous, quand vous dites vous, moi, vous, je suis pour rien. Je vous dis, vous, ce que vous êtes... Qui, vous? Pardon? L'être humain, là? Les médecins Pardon? Algériens? Devant l'éternité, je suis un Algérien. Oui. Ça. Du moment que et vous devant, êtes parti, du moment que vous êtes... Toute la Kabylie. Oui, du moment que vous êtes un combattant, pourquoi vous ne cherchez pas vos droits? Je suis un combattant. Pourquoi, écoutez, de pourquoi la, vous devant ne demandez 10 pas ans vos de guerre droits civile, j'ai été plus que ce que vous êtes, et ce que vous êtes les journalistes, et de tout ce que vous êtes, le pouvoir. Mm-hmm. Non, je ne suis pas le pouvoir, monsieur, néanmoins. Sahara. Et là. Je ne suis pas là. Voilà, merci pour votre participation. Je vous souhaite bon courage et on espère trouver une solution à votre cas. Je vais en parler autour de non, moi. On va essayer. Il n'y a pas de solution. Eh ben alors, merci. Je vais partir de cette planète et qui est à Texas. Ouais. On va tous partir un jour. D'accord. L'envie, ce qui me fait plaisir, c'est de tous partir de ce que vous êtes. À Texas. Saha, Saha Tegma. Merci. Nous voir faire merci. Azul. Azul, filak. Déjà, dîner, tu n'es pas là, frayagi. Déjà, dîner, tu n'es pas là, tu n'es pas là. Regarde, c'est le niveau. C'est le niveau, n'aime. واجس تم متر ونث نيوغا ديجا للشيخ نيوغا ايه صافي يروح له ديوغا صافي دير دي باسكول شاك وعلى تفهمه كاين هضر على شغيدس انت اش راك الكالتوره باش تفهم اللي قلت لي ديرس امي كي يروح له ديوغا دي وعلى تفهم الا كان حفظته نديتنا علاش خاطي اوكي سي با لو موين اوريو سي ليكستريم اوريو فوالا نعم وكي ماشي الموان وري ماشي وكي تبدي هذا ابي لها بن وكي ايه اوكي وكي نيو جابوني ما كان بدي قرصه ما قرص زندو زندو جابوني ايه فورا وكي السلام ان شاء الله يبوس ان شاء الله هذه حلو ان شاء الله يبوس تيدي واش حلو هذيك انا مش حلو هذه قريه تي تروماتيزي سي لا بيسيكسيال وكي دي باسي لسباسي الطوا فقرا هنا تعقد على فيك اسمح لي كتكمل عاود الشطه يبص ان شاء الله وما ما يقبل ساعه هذا ناخذ ميني ميسيون في الحاجه على اليوغا دي لهنا بريسيس اتولد باللي هو اللي عجب ماشي هذاك الاخو كما يقارطوا ما تيجي لا شو اللي ظن دي مسلي ماشي دوقي وكي داغ دي هضر الناس ساعه تسمى يبودي يسمع هذا اليوغا ولا شو سيدي الطفل يبودي يدنا 30 دقائق قرزل
ولا سكن يعطيكم الصحه وما الا كان الغرض الى لا سمح لي مش فريد انا لا شغلي ثاني ميرتي يعطيكم الصحه الله يسلم عليكم ارتي ثاني ميرتي ارتو شتا منور اش قرتو جو ثاني روح دي سلام عربية حسي ندى شدي نبضي السينما يديدي دانتور مخلال اقلق ذا قيني اوبليجي اقلق ذا خدي منا بليكوت اوبليجي نسعفة كل غاشية عميني على اللسانتي عميني على نخل نيم دي كان خدمه باغالي اللسانتي بليكوت اوبليجي نسعف سويتو مش كادي سمحك ذا العبضة مقران ايا قدر دي ودن مسلي غفرش خطان تي نيم دمي قلام الزيغ تعدان فلاس دغات قيمة ساكن دي المخيص بغير زرما قل لا نوراش إيد تساويني مولان سنة كي خطر قارن خيش دي العبزيك نيا نزران تعدين تا غف في تقشيشين ثوران ولا دراش ويتيلين تيلين لكا أنا كي تنتداوي ويديني تساوي لكا بتساوي انت تروماتيزين شحال قراش يقل لناكا تروماتيزين وضغطر نرا أبيك بلوتا ديجا ميم يا إن في victime de séparation conjugale. D'ailleurs, le divorce a été dû à cause ben, si c'est du groupe illis. Bad, bien sûr, le divorce a été décrit. سيبران بعد تقشيش النير قيم ناس لي سيكالي تقشيش النير ومن بعد بلو تار اوغوزمون كنسعى ان بسيكولوج كني او نيفو دو لاسوسياسيون دايور سي غراس ا لوي كنا بو يعني سيرمونتي ديكوبري لا سيتياسيون باسكو ميم انت تستحى ديني بلي فقر كان تزوارا دو نور متمسفهمنا راه تقشيش النير تروماتيزي ودهضرارا المي دا سمير يتنتريتير سلعقل ذو مكيد نوفا ذو قير إذا بروبلم إدي كوزي ذو قاد خطر دبابس فوالا أبري بباس يتفد الحبس أوتوماتيك ما يتفد أبري بباس الحبس أبري بليتار ديكلارينت لناث لا جوستيس باللي كذا نشتاكي يخدمي ليس يجيز لي سيكالي فقشيش توغوزمون كنا عمد ابري بتي زابتي تداوين توغال تحلا كي تبني راكا تخدم لي ثيرابي توغال تحلا توغال تربح البيجي تكمل القراية يصابري فرا سي ماري فقشيش نيا فوالا هاكا كينا ودغات اسيدي سلنا سنيني غير كازن خاطر نكون نسالا لا فيغتي مال بلاصي اني كنس نقار تاكوس مازال في غاري سمي استقبيليت هاد هضرة غير كازن ايدي سلن ماشي إمي تقشيش يتعدى فلاس فاباس نغا فراني ذي فرا مسكيت سيت ان اكسيدون تي مضري وتي دا سيدران ماشي انت تيك كان يمانيس نغ تخسار اياكي ارات تجم ولا تعزلم ارجاز رايا غنتقشيش اكاكينيا يرزن من زمراس نسميس سمحتيين كقموش ماشينو معنا الا قد نسيولي ومشيش دا مشيش خطر ديني قدرون ديني نتوالي اوري لا قرا غنفريطي الشغر بال اشغر ارجاز نرقول انا فتقشيشين امثي كينيا اي غار وثنتغنارا مرات ياغد انت تداوي نغلا ولاش شدي يختارن يوك نادي لنتكام ولاش تم تقشيش يقفغان المضران ايمانيس والله راه اختاريتي وانا اختاريتي ون لاسوسياسيون ديجا اختاريت داقشيش العاليه بام دينير داقشيش ديوسان بام سمي خيخ مع لا ريسبسيون نتي ديوسان اي تفا كاميسكوب يعني سي ان تيب يعني تري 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 جينيرو الا كونبري لا يعني قليل يركز انك يفهم لي سيتوياسيون باغي باسكو خاطر دي فوا تقشيش تصدق كنت نذكا سيت ان اكسيدون اثرن بليك اثرن د المحال اثرن د الحاجه كلان كراف ديلين مي لا اكسبتي هكا كينيا لا سيتوياسيون هكايا يوغيت يحمليت فوليني هاد كريدي فيسبوك بيان ترى صافي اون اني سي لانيفرسال اون اني دو مارياج ناس ان شاء الله تقيم الكام ترانكي فوالا دونك فرحه غاسله اقلق نتعجب في فوق وحزن بكخري له جراب هاك منيش النوط
اه كانت رينا اشهر وثغى النظارة شنو ذاك نيلاق سخدمتي مغريوين دينا دي فيقايات ما دي لنت تمغريوين ذاك موسوط انك يجيني دي لسنان دي تغيوان تدوان دا نرنين تخدم ذاك يجيس شنو ذا واحدة سعيد دربوكا سعيدة من داير سعيدة كتاوين اشهر وثغى النظارة تسفيفت سوف ارتس في تصونيا مي مازال تيد تي تكمل غارها مازال 5 كوبلي كامل كتيد اتي تشوفها ما دينا الصوره كي تسمى تنت تنوزو نك كي كي دير تكمل ثاغوش تيغيا تغني غني غندلي بي ماسك مغاري وين كل فامي كغيز اسوسياسيون مرتي لي لوكازيون شاك فيت لي لين دايور ثورا كل طمع راهي لين اي دغرنا على صونو رو دي جي غادي لينا ما بريزونتي اون شانسون دو شانسون كذا كلام نحمل نحمل لا فواي نحمل توغاشي نحمل وراريت نوكس قانو في الداير ندربو كا باسكو ثورا دي جي ما توفيض فغانا كو در في مغاري وين نزيد هني فغانا كويس دونك انا راسي لاقي هاد كريي غنجروب بليك كلي غتغني باسكو ما تغني وحدي سلاصونو داكور تعاونيا مي ما تغني وحدي يشبيا ربي ان بو ديفيسيل باسكو تو الخالص نتورا اي وقميت نتا كي دي جي غيس او جي تكون دي جي ور تغني تو صافي قنت وسلو لي وانت نعم حاشر صباح الوغ نبغى ندير ندير فين اسمي زيجني نبغى ندير يعني الريتم زيجني الخلاف يشبح سوب الدائر يشبح مرة تساوي ذاك النية تساوي بيزلا تساوي بيزلا تساوي دايين تزري ذات يدنا صرايا توغالد خطر يقزم سيقل الناس بكا غوال ولازم ساتد فكا الرئيس غف تمسالة جيني بوسا سيما داوير دربو كينو اكمد حامي وكنا داغد شنو داكا صرايا اصوى در غرب انا عامة صنبي هذا راسة أتن حسينة في كاسي سقسيا آدم دفكتيري ليتي ما دغلغ داكور أزول حسينة أزول صنيا صافي سيدي جي عاد ميت على رادع دروس وزا غير شتين صنيا وكم شتين غير جلعب خدمة فنتوق حسينة تو توبسيا توبسيكولوج لاحظت اني ما عجبن بغيت زعما تبغيض لا ميديسين تبغيض ليكوت تبغيض دسبيت تبغيض الغنات تبغيض دربوكات تبغيض داير قرنيد فاميديال يعني قرنيد سيرار دو تروفي كان ماشي حاجه ميديدين لان هو داك سي تو لو موند كي ابريسي اني خدمه اماك كلاسوسياسيون اماك خديمي وما اماك مغاري وين اما إلا قصنا عبود باسكو داين يعني نعبد بيان سور كل يوم نستفقد القدر كل يوم يعني كل يوم نستفقد أزاليس نستفقد الكاريس ما مشطوح ما مقار ما ذا الماس وبليجيا أد الدوغي داس استحصاد وبليجيا كان أولي كيف تفكر كان أولي في تلوينك يساعد داينكوك أسنتي دنيا غوطة جمتا لما كنت لعدي فلاك كنت لحيك داين فوك يفوق في الله كنت نورمالمون يفوق في الله كنت ديل الى قدك كنت في الله كنت ديل الى قدك كنت ديل في قرايه سنت زيني اخلع 2015 قريب 2016 الى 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 قطاسري بدلني الى قطاس سورتو زعما كاين ناضغه الى قد سعود شي طحله لي بيتي الى قد الى قدك كنت الى قدك كنت ديل في قرايه نعم تاكل تنمر يفو بريزي لو مور دو سيد يعني كون داخله كنت ملال قاعده انت تلاحظوا تقول عاد داخله ادار نو كذا تخرج تخرج هلا هلا الارض البركه والله صافي بليزير اسونيا تنمر تنمر في ما سرايا اه حسينا سراحه انت تزلي صبا داوت ابا قرغس
لا حرام هيك شمسك وفين غنى حلو يولد القرص ويخذ من كريا في ثوي تشاني كراتي خلاص لا حرام هيك شمسك وفين غنى حلو يولد القرص ويخذ من كريا في ثوي تشاني كراتي خلاص لا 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 قص يا الدنيا تخدم اليوم مازال يا صنيع ذوين رنان ولادي مولان يا الدنيا تخدم اليوم مازال يا صنيع ذوين رنان ولادي الجيران يا الدنيا تخدم اليوم مازال يا صنيع ذوين رنان ولادي مولان يكزهولي ومقرت وراوي ويا لا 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 يكزهولي ويعمر وخامي ويا لا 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 يكزهولي ومقرت وراوي تامي حرزه وراوي مسغزي العمر مسغزي العمر نسد ان شاء الله هذا سنتيلي هكا فوالا تن مرتم قرات ذا شو نظني سبغي ذا ذاقتي درنوض ثام دي تاقي سري ذا روسى درار نيو ميديا اما هات تعداد دي راديوات النظام تعداد دي تيليفزيونات النظام لعمار يمدفكان استقسيق كما نسا مرترا جوضة اذاك من دي دفكان يوكنا دفكا بتيليري تاهو سوا دور ابا فرحة غول عرص الفرح ضم قران خاص عدق دكا جينيا قلي راديو كا جينيا تخدمها دي زيميسيون مي جي با بي بروفيتي كا جينيا تخدمها بون تسنت الواب تسنت لي فامون كومينيكاسيون كي ديك تبروفيتي ديك سنت كويت مي لا راديو كان قال جي جامي لوكازيون يتخدم دكا اسقسيو الباركور نينينو ولا شي خدمة قدونيتي ولا شفا مساعم درياض هذا شي جان الميان يدغض يعني خدمة خديمة غير شكلات دي بيان سور يا دي كوز يدمرن المي يروحوا وبريدا غير لا عندنا لا فيولونس على الجار دي فام باسكو سي با فاسيل اي مره تخدم ضخام اي نوسكان اكيد نقراك ني غدا في ديماني كبرى سك مسوراويم دونك اذا شتي غير يجن يدمرن نروحوا خدمة خديمة غير هكاك تنمرت عيني تخدم ضياك ويلها اما تقول يعني دي سبيطار سبيطار تخدمنا على كلينيك هذا لا كلينيك لي خدمه غلوبيتال ابريسينا غلوبيتال ولا خمر لا بروتيكسيون ماتيرنيل ابري روحو دون زي بولي كلينيك رورال خمر 15 ans consécutifs avec la maternité avec la protection فورا دان خدمه دون زي كلينيك نيلان دون زي نوتر كور داين يلهان الى هكا كينيا انكس اوهورن الى تكمل ذي القديشه كينينم وتملض يحيد ونزرارا يوكنك ميد حميت يوكنك مسكنت افوس اولاد نوثنتي اكني ادكسم تلاوين الى ذا جوجورن يتسمع بارن خطر طاستي ذاك إيك جانتي يتوين غار داخل السوسمنت ذا يجي داخل فن الهلاكات مقرانا نوركن عنيغ إيه يلوين يقص كاقين أوسنان إلا قاتي ديكس إيوا كنا دي كمال ثوذرتيس أكني لقاكا وي مرة فجمست ثمقرانت سونيا صلفر حضام قران تعجبني مليح مليح سيرتو فيق دنيوث نوتما اكتكش بينا رغوريا اما قلونا اما كومباتانتا من كينيا فرحة فرحة صلفر حضام قران وفيق دنيوثا منك تاني مير صغزي العمري ميك ميعوز ربوين في القدرة قينيا فودي لهان دي لقدي شينم ونسارة ميلتي كلتي ما دي لين ومينوث دي ليض ذا جيتين بقيت اقليت كلاغ فلاما ميد فاقس فيفتي من كتم زوارو ثلاث يسلم نعمولاش بويكوت ود تعدي غارة قادي نوميديا تاني هيق تاني مير تيم افودي لهان ذي القديشيم تنمير فيكو يمسفلي ذني دي داني ذنغ إذا غدي سلان سيسقلين الميتورا ويدي دي ساولين ذوي ذا إديوران ذوي دي سلان داغني تزلي تسنقارو تسوي سرنكفو تدويل تاقيم ثناصليت صغور جعفر ايت منقلات آتي لي يكو ذي المندنوان ذي الفغنوان أدن من اللي ذوان الدور في ذي سدود سيري مير جاكون ذي لهنا ذي الخير وابقى على خير تنمير Amen.
شاخرين أبلمين نغمنا للخيرين لما رمجد كمس واشد بنتيري أردنك وقمل سمحرتي ديني لما رمجد كمس واشد بنتيري أردنك وقمل سمحرتي ديني وذين وان نجاك متوني ظلين كنين وماني سمك ميدن السليم ألا ميش النغودة شاخرين ألا مين النغدي بني سمين ألا ميش النغودة شاخرين ألا مين النغمنا الخيرين إيفوان صانيا الزول فلاوين المركز من وراء شراء بسلم من راديو الميديا
نكيني الجلادي حمامة نكيني المولد حبيب كيلانجا نكيني الياس نكيني زاميروش وقنا ذراسي كان نكيني الرايح نحوسي مزاق إذا جيت شنو ما يتسني منه بعدين الجودي نكيني ذراك وفرحة شنو يا غدايف ما نكساس لطاب وصيولي يجني حواج يا بتران راشي حواج نص ودي شنو يا غدايف ما نكساس لطاب وصيولي يجني حواج يا بتران راشي حواج نص ودي كين الجوان لأن زوران راديو ميديا كل في الأول الحسن عرف أقلكم براديو ميديا أذوين سونسونيا تتعاسف جماس ولاد قيضاس مديرنا في الناس تفتر وراس تعيث تربيت في الناس يتشميث سواك نتحمليت السارة نتيف اللي دم النار عقلي تثمت ماي عقلي تثمت ماس ثاقي ذوت مثنى اللي دم النار عقلي تثبت ماي عقلي تثبت ماس ثاقي ذوت مثنى سرحي ومسور ما تسم الحباب ما يوسم ودور إلى قد صار تحجب مغتفق أشحال الصبر طويل بطل النار للي دم النار عقلي تزوجي عقلي تزوجي ستزوج النار للي دم النار عقلي تزوجي عقلي تزوجي سفيد زواج النار
سس وردك شمميس في الاستكيلات سترنا ما خفيس.